وطن، کتنے سوہنے سوہنے، کتنے زبردست قسم دے چہرے تو اے روشناس کرائے نے۔ واہ جی واہ، کیا بات ہے جناب۔ K2 دے اے سارے ستارے، ماشاءاللہ۔ اللہ انہاں زندگی دیوے تے جڑے نہیں رہے، اللہ انہاں بخشے۔ اے ہائے۔ چنزیب چاچا۔ ہاں جی۔ چنزیب چاچا۔ کون ہے؟ چنزیب چاچا، کدھر ہو؟ او عارف ہے، اے واں۔ چنزیب چاچا۔ ہاں۔ تیاریاں ہو گئیاں ساریاں؟ تیاریاں ماشاءاللہ ہو گئیاں، اج تے ماشاءاللہ کالا سوٹ تے یہ وہ۔ دیکھو نا، ٹھیک لگ رہے ہیں، مطلب چہرہ شہرہ ذرا ٹھیک ہے، مزماناں دے اگے ذرا لک شک بنسی۔ ماشاءاللہ، تسی جڑے ہو نا اس ٹائم پاکستان دے تے پھر K2 دے، تسی سپر سٹار ہو۔ اللہ سلامت رکھے نے۔ تے اپنا یہ دسو نا، مزمان آئے کہ نہیں آئے؟ اتنی دیر ہو گئی ہے، تساں ادھر لگے دے ہو، ادھر لگے دے ہو، صفائیاں نہیں ہوئیاں، روٹی تیار نہیں کیتی نے، چاہ لے پہ نہیں آندے، جھومر دا اگے پچھے ہو گیا سارا کام۔ مزمان کس ٹائم آسن، کس ٹائم میں انہاں نال گل کرساں، کس ٹائم میں انہاں نال بیٹھساں، کس ٹائم انہاں دے نال ساریاں سلسلے ہوسن جی؟ کیا کردے پے چنزیب چاچا تساں؟ بس۔ اللہ ہور بھی دسن دے۔ کھلیو، میں سچ آکھدا۔ مزمان جس ٹائم آسن، مزماناں نال بیٹھ کے میں نے بہت ساری چیزاں اللہ دا واسطہ ہے، بس کرو۔ دو اکھیاں پہلے دیاں، دو الٹا ہور لائیاں۔ او پرے دیکھو کون بیٹھے دے۔ پرے تے کوئی بوریاں جیاں پئیاں۔ بوریاں نہیں نے، ایک مہمان نے۔ اچھا، میں تھوڑی نظر نہیں آندی نا میرے، میں ایک منٹ، اساں صاف دور ہو گئے ہیں۔ نہیں، اللہ خیر کرسی، اللہ خیر کرسی، کوئی مسئلہ نہیں۔ اچھا، میرے ایک گل تسی دسو۔ ہاں۔ ساریاں گلاں اپنی جی تے ہن۔ یہ اس دے نال ایک ہور فوٹو میں دتی آسی فریم بنانے واسطے، او باقی فریم والے کدھر چلے گئے؟ مسز خان دی تے نہیں؟ او نہیں، نہیں، او باقی بننیاں آسیاں نا۔ او بس شارٹ کٹ ہو گئی، اسی سمجھ نہیں آندی کس دی تصویر آئیاں۔ چنزیب چاچا، ایک بات میں آپ کو بتاؤں، میری بات کو آپ نے کان کھول کے سننا ہے۔ کس واسطے ہو؟ میں آپ کے ساتھ بات کر رہا ہوں کہ اس کے علاوہ بھی ہم نے کچھ تصویریں دی تھیں ان کو فریم کرنے کے لیے، تاکہ ان تصویروں کو ہم یہاں پر لگا سکیں۔ ہم اپنے ناظرین کو یہ بتانا چاہتے ہیں کہ یہ پروگرام ہے کیا۔ دراصل آپ ہماری بات کو سمجھ نہیں رہے ہیں۔ آپ ابھی بھی 4 دن پہلے والی صورتحال میں پھنسے ہوئے ہیں۔ آپ نے کہا تھا کہ 40 سال ہو گئے ہیں ہمیں اس فیلڈ میں اور ہماری ٹونٹ کے اوپر کچھ نہیں ہے، تو ہم یہ بات کر رہے ہیں۔ اچھا جی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جناب، میں آپ کا میزبان عارف محمود قاضی اور میرے ساتھ ون اینڈ اونلی میرے چنزیب چاچا، مائی بیلوڈ قسم کے سپر ڈوپر چاچو، تایا جی، ابا جی، ان کے ساتھ میرے بڑے رشتے ہیں، روحانی رشتے بھی ہیں، نفسیاتی رشتے بھی ہیں، جذباتی رشتے بھی ہیں، ہر طرح کا رشتہ ہے۔ خواتین و حضرات، بے لوث رشتہ۔ بے لوث قسم کا رشتہ ہے، صرف بس پٹرول دینا پڑتا ہے جی۔ اچھا جی، خواتین و حضرات، آپ دیکھ رہے ہیں، پریشان ہوں گے کہ یہ ہو کیا رہا ہے، K2 کر کیا رہا ہے۔ K2 کی سمجھ نہیں آتی، کبھی یوں دبنگ سٹائل میں آتا ہے اور بہت کچھ کر جاتا ہے، اور کبھی بہت خاموش رہتا ہے۔ اس کے پیچھے کیا بات ہے؟ تو اس کے پیچھے آپ کا موڈ ہے۔ آپ جو ہمیں کہتے ہیں، ہم ویسے کرتے ہیں۔ کرونا کی وجہ سے، یعنی آپ کی وجہ سے حالات بڑے زیادہ خراب ہو گئے تھے۔ کس کی وجہ سے؟ کرونا، چاچا۔ تے تساں، آپ کی وجہ سے، میں نال او کیمرہ مین آکھے۔ اچھا، اچھا۔ جی، تو جناب، کرونا کی وجہ سے حالات خراب، یعنی پوری دنیا میں یہ فینومینا چل رہا تھا، ساری صورتحال جو تھی وہ اس قسم کی ہو گئی، لوگ گھروں میں دب کے رہ گئے، نفسیاتی مریض ہو گئے، اینزائٹی اور ٹینشن شروع ہو گئی۔ تو K2 ٹی وی نے کہا کہ کوئی بات نہیں، تساں گھر بیٹھے ہو تو کوئی مسئلہ نہیں، اسی انٹرٹین کرساں تساں۔ پہلی لہر آئی تو تب بھی ہم نے آپ کے دلوں میں لہریں کھول دی، دوسری آئی تو پھر بھی ہم نے، یعنی K2 نے آپ کے لیے ایسے پروگرام لائے کہ ساری چیزیں تھوڑی دیر کے لیے آپ کو بھول گئیں۔ ابھی تیسری لہر ہے تو ہم یہ کہیں گے کہ بہت زیادہ احتیاط کیجیے، اپنے گھر میں بیٹھیے، ماسک پہنیے اور K2 ٹی وی دیکھیے، آپ کے لیے بھرپور انٹرٹینمنٹ کا سلسلہ ہے۔ آج کے پروگرام کا نام آپ جان گئے ہوں گے، K2 میلہ۔ K2 نے سجا دیا ہے میلہ آپ کے لیے۔ لیلے، لیلا۔ ہاں۔ نہیں، کدھر جا رہے ہو جی؟ میں ایک منٹ۔ چاچا۔ اے، تساں K2 میلے دی ابتدا کیتی ہے نا، اج دا پہلا پروگرام ہے۔ جی۔ میری طرفوں اے گفٹ ہے، اے اپنے K2 جڑا ہے نا، اے جتنے بھی اساں دے لوگ ہیں نا پاکستان دے، اے K2 انہاں دا دل ہے۔ یعنی تسی آکھدے جتنے اساں دے، جتنے نے کم کیتے سارے پھکنائیاں۔ اوہو۔ ہاں، تے چاچا، دل وچ رہنے لوگاں دا۔ دل وچ رہنے تے تسی پھکنائی پکڑا چھوڑی ہے چاچا، کیا کردے تسی؟ ہن میرے کول ہور کوئی خواتین و حضرات، K2 میلہ، K2 میلہ سجا ہے آپ کے لیے۔ منڈے، پیر، منگل، بدھ اور پھر اتوار دبئی سے۔ 3 دن آپ دیکھیں گے بھرپور طریقے سے اسلام آباد، پھر ایک دن آپ اڑ کے جائیں گے ہواؤں میں، تو دبئی سے آپ انجوائے کریں گے۔ اس K2 میلہ میں ہے کیا؟ یادیں، یادوں کی آواز، بازگشت، پیچھے سے بازگشت چل رہی ہے۔ ماضی، ماضی میں جو آپ کے لیے K2 نے کیا ہے، اس کی ہلکی ہلکی جھلکیاں دکھائیں گے آپ کو، کیونکہ سلسلہ شروع ہو گیا K2 کی اینیورسری کا، سالگرہ کا۔ سالگرہ کریں گے انشاءاللہ عید کے آس پاس۔ اچھا۔ ویسے میں کہہ رہے ہیں، لیکن تیاریاں ابھی سے ہیں اور آپ دیکھیں گے کہ ہم آپ کو سفر کرائیں گے K2 کی ان خوبصورت یادوں کا، ان پروگراموں کا، ان چہروں کا، ان سہروں کا، ان لوگوں کا جو یہاں سے آئے اور کہاں سے کہاں چلے گئے، اڑتے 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 گئے۔ بہت سارے چہرے ایسے تھے جو ساتھ رہے، بہت سارے ایسے تھے جو لنگھ گئے نیویں نیویں ہو کے، اور بہت سارے ایسے تھے جو وقتی طور پر آئے، لیکن K2 نے کہا کہ ہمارا دل بہت بڑا ہے۔ وقتی طور تے آئے۔ دل بہت بڑا ہے ہمارا، ڈزنٹ میٹر، کوئی فرق نہیں ہے۔ K2 نے یہ سہرا اپنے سر پہ لیا اور سینکڑوں کے حساب سے چہرے روشناس کروا دیے، سامنے لے کر آ گیا K2۔ آج وہ جہاں کہیں پر بھی ہیں، K2 ان کے لیے دل سے دعا کرتا ہے کہ جہاں پر بھی رہو، خوش رہو، ہنستے رہو، مسکراتے رہو۔ آج بھی ہمارے ساتھ جناب ایک ایسا چہرہ ہے، جب ٹی وی ایجاد نہیں ہوا تھا تو یہ چہرہ تب سے کام کر رہا ہے۔ اچھا۔ میں گل کر رہا ہوں۔ ڈبہ جیہا ہوندا ہے۔ ڈبہ جیہا ہوندا ہے۔ 40 سال کا سفر ہے ادھر، اور اس 40 سال کو 4 دن پہلے انہوں نے کہا، میری گل سنو۔ ہاں جی۔ ایک منٹ۔ اچھا۔ اے جیہڑی اپنا تساں گل کیتی ہے نا کہ جدوں K2 آیا، جی۔ کتنے سنگر بیچارے ہمت ہار گئے کہ ہن اسی ایہہ کم چھوڑنے آں، کتنے ایکٹر چلے، کے کرنا۔ اچھا۔ تے او سارے K2 دے آنے نال زندہ ہو گئے، ماشاءاللہ۔ اچھا چاچا جی، مہمان بھی آئے، انہاں دا بھی تعارف کرانے ہیں نا۔ 40 سال دا دوبارہ طعنہ نہیں دینا۔ نہیں، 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 تعارف کرواتے ہیں۔ جب مہمان بھی آئے ہوئے ہیں، میرے پاس ہیں سیگمنٹ، بھرپور قسم کے سیگمنٹ۔ پرانی یادوں میں جائیں گے، آپ کو دکھائیں گے ہم کہ آپ بھی وہاں پہ آس پاس تھے۔ ایک سپر ڈوپر کال لیں گے جو ہمارے پرانے کالر تھے، جو شروع دن سے K2 ٹی وی کے ساتھ ساتھ چلتے رہے، زبیر بھاجی، ان کے ساتھ بھی ہم بات چیت کریں گے۔ لیکن جب میں دھیرے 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 جانے لگا ہوں، یہ دیکھیے گا تو میں کہاں پہ جانے لگا ہوں، آپ لوگوں کے لیے سرپرائز ہے جناب، زبردست قسم کا سرپرائز میں دینے لگا ہوں۔ اور یہاں کیمرہ نیچے آیا، آپا جی، تاڑیاں۔ آپا جی، آپا جی، آپا جی، السلام علیکم آپا جی، کھلو ہے میں دراما۔ آہستہ ٹہر نہ جلی۔ آپا جی، السلام علیکم۔ بسم اللہ، جیندے رہو ملک جی، جیندے رہو، جیندے رہو۔ سیان کدے نے اس دا مول ہی کوئی نہیں مکھے۔ آپا جی، اے جی سوہنے پئے لگدے ہو، ماشاءاللہ، جس طرح یوگنڈا دی شہزادی بیٹھی دی ہوئے۔ جی، ٹھیک ہے، ماشاءاللہ جی۔ ماشاءاللہ، ہماری آپا جی بڑے عرصے بعد آئی ہیں، آپ کی بھرپور فرمائش پہ ہم لے کر آئے ہیں۔ آپا کو لانا تین کاٹر پلر لانے کے برابر تھا، لیکن ہم لے کر آئے آپا جی کو آپ کے لیے۔ اور آپا جی کے ساتھ ہی ایک اور خوبصورت چہرہ جو آپ نے دیکھا ان پروگراموں میں جو ہم آپ کو مختلف زبانوں میں پیش کرتے رہے، یعنی ہزارے کی ہندکو میں۔ آپا نے آپ سے بات چیت کی ہزارہ کی ہندکو اور پوٹھواری میں، لیکن جب نوشین خان آئیں تو انہوں نے سارا کچھ بدل دیا اور انہوں نے ہزارہ کی ہندکو میں آپ کے لیے پروگرام پیش کیا۔ السلام علیکم۔ السلام علیکم۔ نوشین، کیسی ہیں آپ؟ جی، ٹھیک ٹھاک۔ ویلکم K2 میلہ میں۔ بہت شکریہ۔ اللہ خوش رکھے۔ جناب، اس کے بعد جو ہمارے ساتھ ایک شخصیت تشریف فرما ہے، سمجھیں کہ سیمنٹ کی پانچ بوریاں ایک طرف اگر ہم وہ رکھ دیں، ان کا اتنا وزن نہیں ہوگا جتنا وزن اس شخصیت کا ہے۔ باڈی سٹرکچر کے حوالے سے نہیں، ان کے اخلاق اور کردار کی وجہ سے اور ان کی خوبصورتی، محبت، ان گنت لاجواب محبت، روڈوں پہ محبت، گلیوں میں محبت، گھر میں محبت، باہر محبت، کھاتے ہوئے محبت، چلتے پھرتے محبت، محبت ہی محبت ہے ہمارا پاپا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ پاپا جی، ویلکم۔ دیکھیے خواتین و حضرات کہ آج آپ کے لیے کتنا زبردست میلہ سجا دیا ہے۔ دکھائیے انمول، دکھائیے، پورے شاٹس کھولیے اور دکھائیے کہ یہ میلہ سج گیا ہے ہمارا۔ ماشاءاللہ، ہماری پیاری آپا جی، ماشاءاللہ۔ ہماری چھوٹی بہن نوشین خان، ہمارے دادا جی کے برابر پاپا جی، اللہ سلامت رکھے ان کو۔ وعلیکم السلام۔ اج میں بہت خوش ہاں۔ ہلا جی۔ میں تہاڈے جی۔ آپا جی، میں بہت خوش ہاں، تساں آئے ہو۔ اگر کاش ملک چاچا ہوندے نا ادھر۔ ہاں جی، ہاں جی، بالکل۔ او تے پتہ نہیں ڈھہی جلدے۔ کیوں ملک جی؟ خوشی نال۔ اللہ خوشی، ہاں۔ خوشی نال ڈھہی جلدے۔ ہاں، اسی واسطے آندا نہیں کہ ڈھہی نہ جلے۔ ہاں جی، ڈھہی نہ جلن۔ ڈھٹھے دے ملک جی، اس دے جیہڑے کب نکلے دے نا، اج میں اساں لت مارساں، کڈ کے چھوڑساں۔ اللہ دا واسطہ نے، لت تے او مار دین۔ جی، جی۔ تساں تے بندے ہو۔ آپا جی، اللہ دا واسطہ نے، لت پاپا مار دے ہوندے سی۔ پٹھا جمے ملک۔ پاپا جی۔ جی۔ اس تو پہلے کہ میں ہور کوئی گل کراں، موسٹ ویلکم، تھینک یو ویری مچ، تسی تشریف لے کے آئے ہو۔ پلیژر۔ اللہ بلیس یو سر جی۔ پلیژر۔ اللہ تعالیٰ آپ کو ہمارے چاچا جی کے ساتھ ہمیشہ سلامت رکھے۔ ماشاءاللہ۔ میرے ملک چاچا آپ سے بہت پیار کرتے ہیں۔ اچھا۔ تھینک یو ویری مچ۔ مگر ایک چھوٹا سا مجھے اعتراض ہے۔ جی۔ یہ سامنے جو فوٹوگرافس لگی ہوئی ہیں، اس میں میری اور آپا کی کہیں تصویر نہیں ہے۔ میں آپ کو بتا رہا ہوں، وہ دوسرا فریم آ رہا ہے، وہ فریم بننے کے لیے دیا ہوا ہے پاپا جی۔ اوکے، اوکے، اوکے۔ ایسے کیسے ممکن ہے؟ ہم خود موجود ہیں نا۔ جی۔ ہاں، بالکل۔ نوشین، تھینک یو ویری مچ، آپ بھی آئیں۔ ہاں۔ شکریہ۔ اینڈ آپا جی، یس۔ آپ کا بھی بہت بہت شکریہ، آپ تشریف لے کر آئیں۔ بہت شکریہ۔ اللہ آپ کو سلامت رکھے۔ آمین ثم آمین رب العالمین۔ ملک جی، ملک جی نہیں، میں ملک جی کا بھتنیا ہوں۔ قاضی، اچھا، اچھا، قاضی عارف صاحب۔ قاضی عارف، قاضی عارف صاحب۔ جی۔ تے میں بھی بڑی خوشی ہوئی ماشاءاللہ کہ میں آپ کی اب زبان کون سی بولوں، مجھے یہ نہیں، انگلش بھی مجھے آتی ہے۔ نہیں، ENGLISH۔ ماشاءاللہ۔ ہاں جی، ہاں جی، سیکھ کے آئی ہوں۔ آپا جی، بیٹیاں کیسی ہیں؟ ٹھیک ہے، دونوں ماشاءاللہ۔ دونوں کو ہماری طرف سے بہت بہت السلام علیکم۔ ماشاءاللہ، وعلیکم السلام۔ تو ایک کیسا لگ رہا ہے؟ بڑے عرصے بعد دیکھیں آپ اپنے بھتریے کے سامنے کھڑی ہیں، بیٹھی ہوئی ہیں ماشاءاللہ۔ بس ہاں ٹھیک ہے، اب بہت اچھا لگ رہا ہے، بلکہ میں مس کر رہی تھی بہت زیادہ۔ اچھا۔ کہ کمی محسوس ہو رہی تھی کچھ۔ ہو رہی تھی نا؟ ہو رہی تھی حد سے زیادہ۔ آج دیکھیں پاپا جی بھی ماشاءاللہ، ماشاءاللہ کتنے پیارے لگ رہے ہیں، حالانکہ میں نے ان کو 17 سال وہ کبھی بھی ایسا نہیں ہوا کہ برے لگے ہوں، ماشاءاللہ ہمیشہ ہی پیارے لگتے ہیں۔ ہاں جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، برفی دا ڈلا بیٹھے ہیں تھوڑا جہا بس۔ جی۔ جی، جی۔ اپنا تنظیم چاچو، جی، جی۔ اگر آپ مائنڈ نہ کریں، ہاں جی۔ تو ہمارے ایک بڑے ہی زبردست قسم کے کالر، آپ ان کو جانتے ہیں، میں ان کو جانتا ہوں، انہوں نے K2 ٹی وی کے ساتھ بڑا پیار رکھا۔ لیکن اج میں نے انہاں نی ایک تصویر تکی فیس بک تے، میں بڑا دکھ ہویا۔ اچھا، کی ہویا انہاں؟ بس او بعد میں دسن، ایک دوئے چینل دا لوگو۔ خیر، کوئی گل نہیں، کوئی گل نہیں۔ دیکھو، انہاں دی اپنی مرضی ہے نا، محبت اساں نال گھٹ ہو گئی اس شخص۔ اچھا، تہاڈے اندر دا شبیر کدے ختم ہوسی؟ ہن میری گل سنو، تسی چنزیب چاچو ہو، تساں دا دل بڑا ہونا چاہیدا ہے۔ میں اتنا لوگاں نال کتنا پیار کیتا ہے تے پھر بھی۔ کوئی گل نہیں نا، ہن دیکھو، وچ تساں نے گیپ بھی تے دتا نا۔ ملک صاحب ہوندے نا، او بندوق کن کے اج ان سب پچھے چلے جلدے۔ ملک صاحب نے تساں کچھ نہیں آکھیا تے باقیاں کسی میں آکھ سکتے میرے بغیر ہو، چل سن کے اس طرح۔ ست گلیاں تساں بھی پھر کے آئے ہو، ایویں نہ کردے کرو جی۔ نالے قاضی عارف صاحب، شبیر چاچا جیہڑا نا پہلے دوڑدا دھڑکدا ہوندا، جوانی وچ آیا زمانہ ہے نا۔ چنزیب چاچا۔ ہاں، چنزیب چاچا، ہن چنزیب چاچا ذرا رہ گیا نا، ہاں جی۔ تے لوگ ذرا پھر، تساں پتہ ہے پھر زیادہ آپا جی، میں تساں ایک جادو دسنا۔ جی، جی، بالکل۔ کنٹراسٹ دسنا نے۔ ٹھیک ہو گیا۔ جناب، ابھی یہ دیکھیں ذرا، ایک منٹ، دیکھیں۔ اپنا چنزیب چاچا اللہ کا واسطہ نے۔ ایک منٹ، چلو۔ بلیک، ریڈ اینڈ وائٹ۔ یہ پاپا آگے تے بالکل اس طرح لگ رہے ہو جس طرح ریڈ انڈین نہیں ہے۔ ریڈ انڈین اپنا کوئی تھوڑے جے وہ چھوڑ کے چلے گئے۔ تامل ناڈو۔ ہاں، تامل ناڈو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بہت ہی چنگے لگ رہے۔ میں غرور پھر بھی نہیں کرنا۔ اللہ تساں سلام، بہت پیارے لگ رہے ہو۔ تھینک یو، شکریہ۔ کال لینے لگے ہیں جناب ہم اپنے۔ اچھا، وہ سیگمنٹ ہے۔ اچھا۔ کس سیگمنٹ؟ میڈم مسکرا فرام بلاسٹ۔ اچھا جی۔ ابھی پاپا جی۔ مینوں اج پتہ ہی کس طرح محسوس ہو رہا ہے؟ جی۔ جس طرح میں زردے دے اوپر بیٹھے ہاں۔ ماشاءاللہ پاپا جی، تسی ماشاءاللہ۔ انشاءاللہ زردے دے اُتے ہی تسی سمجھو کہ بیٹھے ہو۔ کوئی ایسا مسئلہ نہیں، ایک ہلکی سی کوئی چیز اگر گنگنا دیو، تھوڑا جی محفل۔ اڑان مارکیٹنگ، جناب، میں بڑی معذرت چاہتا ہوں، ایک چیز جو بڑی اسپیشل تھی، جو مجھے بہت شروع میں کہہ دینی چاہیے تھی، چونکہ میرے ساتھ چنزیب بھاجی بیٹھے ہوئے تھے تو میں اونترا پونترا ہو گیا۔ نہیں، مطلب، مجھے کچھ سمجھ ہی نہیں آئی۔ بادام کھانا چاہیے آپ کو۔ بادام کے کھاواں، میں بادام کھانا، انہاں بٹے پا چھوڑدا ہے۔ ٹھیک رکھ سو، واہ، واہ، چاچا۔ خواتین و حضرات، آج ہمارے ساتھ تعاون جو اس پروگرام میں ہے، اس کے حوالے سے نوشین خان آپ کو بتائیں گی کہ آج ہمارے ساتھ K2 میلہ میں کن کی طرف سے تعاون ہے۔ جی، اڑان مارکیٹنگ والوں کا بھی تعاون ہے اس پروگرام کو آپ تک پہنچانے میں۔ تو اڑان مارکیٹنگ والوں کا کہنا ہے، اڑان مارکیٹنگ نے اپنے کاروباری سفر کا آغاز 20 سال قبل کراچی سے کیا تھا۔ آج پاکستان کے طول و عرض میں پھیل چکی ہے۔ اڑان مارکیٹنگ بطور بلڈرز اسلام آباد، راولپنڈی، پشاور، نوشہرہ، مری، لاہور اور کراچی میں میگا پروجیکٹس کر رہی ہے۔ اڑان مارکیٹنگ کا مارکیٹنگ نیٹ ورک پاکستان بھر کے علاوہ یو اے ای، برطانیہ، یورپ اور امریکہ تک پھیلا ہوا ہے۔ اڑان مارکیٹنگ معاشرے کے کم مراعات یافتہ طبقے کے لیے پروجیکٹس کرتی ہے تاکہ کم مراعات والے طبقے کو اپنی چھت اور کاروبار مل سکے اور ان کا لائف سٹائل بہتر بنایا جا سکے۔ اڑان مارکیٹنگ یہ کاروبار اپنی سماجی ذمہ داری سمجھ کر جاری رکھے ہوئے ہے۔ ماشاءاللہ، جی، تھینک یو۔ ماشاءاللہ۔ میں آخنی آں، سب تو پہلے چاچے انٹروڈیوس کراؤ اس اڑان مارکیٹ وچ۔ نہیں، میں کرانا، کرانا، میں انٹروڈیوس کرانا جی۔ بالکل۔ خواتین و حضرات، اڑان مارکیٹنگ نے آپ لوگوں کے لیے بڑا زبردست پیکج رکھا ہے مڈل کلاس کے لیے، تو یہیں سے بات کو لیتے ہوئے میں آگے چلوں گا، کیونکہ آج آپا آئی ہیں تو بڑے ٹائم کے بعد ایک موقع ملا ہے ہمیں گفتگو کرنے کا۔ چاچا جی، آپ ہمارے ساتھ بیٹھے ہوئے ہیں نا، چنزیب چاچا؟ میں اور کتھے؟ اچھا۔ کشمیر وچ چاچا ڈردا ہے۔ گل سنو۔ دیا حوصلہ جس نے جینے کا ہم کو، وہ ایک خوبصورت سا احساس ہو تم، جو مٹتا نہیں دل سے، تم وہ یقین ہو، ہمیشہ جو رہتی ہے، وہ آس ہو تم۔ یہ سوچا ہے ہم نے، یہ سوچا ہے ہم نے۔ کہ بریٹیا چنیا تیری چاننی۔ ہائے، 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 کیا لوک گیت ہے جناب۔ یہ جب بھی لبوں پر آتا ہے تو بدن جھوم جھوم سا جاتا ہے۔ چنزیب چاچا، دیکھیو کوئی چیز ڈھا نہ دئیو۔ بڑیاں اوکھیاں لائیاں نے اساں نے۔ عارف ہو۔ جی۔ اے جڑے چہرے نے، ہاں جی۔ ماشاءاللہ، انہاں K2 آننے آلا ہے۔ K2 انہاں انٹروڈیوس کیتا ہے۔ جی۔ اج اے ماشاءاللہ مختلف چینلاں وچ اپنے فن دے آپارے پہ جگا رہے ہیں۔ جی جی، ماشاءاللہ، میڈ ان K2 لکھا ہے۔ ہاں۔ تو ہمیں بڑا فخر ہے، ہمیں بڑا بڑا ناز ہے، پرائیڈ ہے K2 ٹی وی کو، ماشاءاللہ، کہ کتنے اچھے اچھے چہرے K2 ٹی وی نے انٹروڈیوس کیے، اور آج یہ چہرے پاکستان کی مختلف جگہوں پر جا کر پاکستان کا نام روشن کر رہے ہیں۔ تو K2 ٹی وی کا تو بنتا ہے نا جی، K2 ٹی وی کا تو ماشاءاللہ۔ جاتکے دا کے ناں ہے؟ یہ جاتکے دا ناں ہے جاتک۔ نہیں، نہیں، اس دا اپنا ناں کے وے؟ تساں اگر اس دا ناں نہیں آندا نا، ہاں، تے پھر میرے وی نہیں آندا۔ اللہ دا واسطہ نہیں جی۔ اس کڑی دا کے ناں ہے؟ نہیں، بتائیں جی، آپ بتائیں کیا نام ہے؟ آپ بتائیں سر۔ یہ حاجرہ ہے؟ ہاں یار۔ ماشاءاللہ، حاجرہ کے ہو گیا، داڑھی رکھ کے دی۔ یہ یاسر ہے۔ ہاں۔ میں آپ لوگوں کو دیکھنا چاہ رہا تھا کہ آپ لوگوں کو پتا چلے کہ یہ کون ہے۔ یاسر ہے۔ یہ حاجرہ ہے۔ یاسر کے ساتھ یہ کون ہے؟ جناب، پنی بھائی ہیں۔ ہاں۔ فہد پنی بھائی، یہ شروع سے ہمارے ساتھ تھے۔ یہ حاجرہ ہیں۔ ہاں۔ یہ حاجرہ ماشاءاللہ K2 فیکٹری کرتی رہی ہیں۔ ہیں؟ کیوی بھائی کے ساتھ۔ اچھا۔ سوچ فیکٹری، سوری، سوچ فیکٹری۔ اور بہت سارے پلیز کر رہی ہیں اور کافی ایڈز میں بھی آئی ہیں۔ جی ہاں۔ جی، بتائیں ذرا پاپا جی، بتائیں۔ صابن فیکٹری۔ بہت سارے پلیز کر رہی ہیں اور اس کے علاوہ شفقی ہے، شفقی، شفقت۔ شفقیہ۔ وہ بنان والا۔ ایک ڈرامے چ بنین لا کے ساری اداکاری بس کی۔ تساں دی نقل کردا نا، نال تسی دیکھو کون ہے۔ چیک کرو، دسیں جی، آپ بتائیں، چلیں چاچا جی بتائیں، یہ بچہ کون ہے؟ اے اپنا بڑا اچھا کیوٹ جیا بچہ، نام میں بھولے دے۔ فہیم۔ ہاں۔ فہیم ہے۔ اچھا، تھلے آؤ نا تسی، یہ بچہ دیکھیا تساں نے؟ اے تے انگریز ہے وہ۔ بس اے رونی کارٹر ہے۔ ہیں؟ مطلب تساں نہیں پتہ اے کون ہے؟ اچھا۔ ہاں جی۔ ہیری پوٹر۔ ہیں؟ اللہ دا واسطہ نے، اللہ دا واسطہ نے یار، تسی اے اپنا بھٹی بچہ۔ ہاں جی۔ ہاں۔ پھر نال ہی دیکھو نا، اے دیکھو، اے کون بچہ ہے، اس ذرا چیک کرو۔ اے وے اپنا K2 دا ساوا کلر ہے، میڈ ان K2 ٹی وی۔ اگر میں یہ سب کا انٹروڈکشن کرنا شروع کر دوں گا، خواتین حضرات، تو بہت ٹائم لگ جائے گا، لیکن یہ ایک نظر ذرا طائرانہ سی نظر ڈالیے اور دکھائیے آپ جی، کہ یہ ماشاءاللہ یہ چہرے جو اس وقت K2 ٹی وی نے انٹروڈیوس کیے اور آج یہ چہرے ماشاءاللہ کہاں سے کہاں چلے گئے۔ اور ایک یہ چہرہ ہے، کہیں جا ہی نہیں رہا ہے، یہ جو میرے ساتھ کھڑا ہے، اس چہرے کو میں نے بڑی کوشش کی ہے کہ کہیں دور چھوڑ کے آؤں۔ نہیں، نہیں، میں اپنے گھرے چھوڑ کے مر جلساں پر اتھوں نہ جلدا۔ لیکن اس دا جڑی گال کڈی نے نا۔ اچھا، چلو جی، یہ بھی جناب، یہ ماشاءاللہ ہمارے موجودہ چہرے ہیں۔ یہ وہ چہرے ہیں جو ابھی تک ہمارے ساتھ ہیں، K2 ٹی وی کے ساتھ ہیں۔ یہ دیکھیں آپ کتنے خوبصورت، یہ سب کے نام بتانے کی ضرورت ہی نہیں ہے، یہ سارے چہرے اپنی پہچان رکھتے ہیں۔ تو میں یہ کہہ رہا تھا آپا جی، جی کراں۔ لا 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 لا۔ آپ یہ گانا گائیں گی تو پھر میں نے زبیر پاجی کو لینا ہے۔ اچھا جی، اچھا۔ بہت دکھ دیے ہیں جی نوشین۔ ہمیں زندگی نے، ہمیں اور غم اب نہ تم دے کے جاؤ۔ نگاہوں کی سہمی ہوئی التجائیں، صدا دے رہی ہے کہ اب لوٹ آؤ۔ کرو یاد تم نے یہ وعدہ کیا تھا، ہم ایک دوسرے کا سہارا بنیں گے، اکیلے نہ جانا۔ بہت اچھے آپا جی۔ ماشاءاللہ، I-9 چوک وچ کھل کے اگر روزے ہی تسی جی، جی۔ اس طرح کوئی ماشاءاللہ سیگمنٹ کرو، ٹھیک ہے۔ تے اساں دا چاچا بھی خوش، پاپا بھی خوش، تے تساں بھی ٹھیک ٹھاک۔ ملک جی، جی۔ زمانہ ذرا اے جیا نا کہ اٹھیے خریدنا پیندا بندے، نہیں تے او جیہڑے دوئے ہوندے نا، ٹھڈے مار دین پھر او کہ تو کدھر آ گئی ہے؟ آپا جی۔ جی۔ تساں نے کدے بند بوری دے وچ سیمنٹ دیکھے؟ ملک جی، او جیہڑی سیٹ ہوندی، او اس بند بوری چ ہی رہ ویندی ہے۔ جس طرح بٹا جیا بن جاندا ہے، بٹا بن ویندا ہے۔ کسی پاسے دا لو ہلدی نہیں ہے۔ ہلدی نہیں نا۔ جی، جی۔ اج غلطی نال میرا ہتھ لگ گیا ادھر نا۔ ادھر اے کنڈی تے ہتھ لگ گیا تے میں آکھیا، یا اللہ، لوہا۔ اے کیوں ہو گئی؟ سیمنٹ ہے یا کیش ہے؟ ماشاءاللہ، اج بھی جہانزیب چاچا تساں ٹھیک۔ پترا، عمر نال آدمی ہڈیاں کڈدا ہے، گوشت نہیں کڈدا۔ اللہ خوش رکھے تساں۔ یارا چاچا۔ ایک ہور گل میری سنو۔ ملک جی۔ جی، جی، آپ۔ دیسی گھیو دیاں طاقتاں۔ ہاں جی۔ گھیو دیاں طاقتاں۔ ہاں، گھیو دیاں۔ لیکن انہاں ڈاکٹر نے آکھیا ابلیا کھائیو، جو بھی کھائیو۔ ہاں جی۔ او جیہڑے آلو ابالے نے، تتے تتے کھا کے جیبھ سڑ گئی ہے نا۔ ہے تو ملک تا پتریاں ہی، او بھی کوئی گانے در ٹک نہیں آکھتا، تو بھی نہیں ٹکنا ہے۔ پتہ نہیں تساں وچ ایک کم کدوں مکسی۔ چاچا جہانزیب، I love you. ٹو۔ اوکے۔ ٹو۔ اے، انہاں نے او والا ٹو نہیں آکھیا نے، اے ٹونٹ او آکھیا نے۔ جی۔ کہڑا TOO ٹو؟ اچھا پاپا جی، آپ کو یاد ہے اپنا زبیر پاجی؟ بالکل یاد ہے جی، وہ کبھی ایک ٹائم تھا، ان کی محبت ہم سے انتہا پر تھی۔ بہت زیادہ۔ نڑبیڑ تک تھی۔ نڑبیڑ نہیں، اس سے پہلے بھی تھی۔ زبیر پاجی سے ہمارا پیار آج بھی اتنا ہے، لیکن جب سے اللہ تعالیٰ نے ان کو ڈپٹی ڈائریکٹر کی، مطلب، اچھی پوسٹ دی ہے، پوسٹ دی ہے۔ وہ تھوڑی سی وفا میں کمی آئی ہے۔ افسر ہو گیا۔ اچھا۔ اور پھر اسپیشلی بیوروکریٹس ہوتے ہی ایسے ہیں، ان کے اوپر ٹرسٹ ہم نہیں کرتے، لیکن زبیر پاجی کے اوپر ہمارا بڑا ٹرسٹ تھا، بڑا پیار تھا ان کے ساتھ۔ میرا تے نہیں۔ نہیں، نہیں، تہاڈا ہو جاسی، انہاں نے خالی تساں، بس سب ٹھیک ہو جاسی۔ تو میرے والد صاحب انہیں بڑے یاد کرتے تھے۔ اچھا۔ تو جب وہ آخری اس پر تھے تو بڑی میرے آس تھی کہ شاید وہ آئیں گے، ملیں گے ان سے۔ پھر فوت ہو گئے والد صاحب، چلے گئے یہاں سے، دنیا سے چلے گئے۔ تو پھر بھی اب لوگ پوچھتے تھے کہ کہاں ہیں وہ جو زبیر صاحب ہوا کرتے تھے۔ تو دیکھیں وقت اور حالات کیسے بدل جاتا ہے، لیکن زبیر صاحب، K2 ٹی وی آپ کو نہیں بھولا ہے۔ K2 ٹی وی نے اپنے گولڈن کالرز کو یاد رکھا ہے۔ آپ کی ہم کال لینے سے پہلے ایک چھوٹا سا دکھاتے ہیں کہ زبیر پاجی نے ہمیں کوئی اور پیغام بھی دیا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں محمد زبیر، ایک ادارے میں آفیسر ہوں اور میرا تعلق ضلع مانسہرہ کے خوبصورت گاؤں نڑبیڑ سے ہے، اور میں K2 ٹی وی کے ساتھ ایک کالر کی حیثیت سے شروع ہوا اور آج تک یہ سلسلہ جاری ہے۔ اس کے علاوہ میں نے K2 ٹی وی کے بہت سے پروگرام، بیٹھک، ڈیڈی اور K2 شو، اس کے علاوہ اور موسیقی کے بہت سے پروگراموں میں ہزارہ کے اندر، مانسہرہ، ایبٹ آباد، آزاد کشمیر میں شرکت کی ہے اور آج تک شرکت کرتا چلا آ رہا ہوں۔ میں K2 ٹی وی کے چیف ایگزیکٹو راجہ کامران صاحب کو بہت مبارکباد پیش کرتا ہوں کہ ان کے اتنے اعلیٰ پروڈیوسر، انجینئر اور جو اعلیٰ افسران ہیں، ان کی بدولت K2 چینل کا نام اس وقت دنیا میں اعلیٰ سطح پہ مشہور ہے اور اس وقت کے2 ٹی وی کا شمار نمبر 1 چینل میں ہو رہا ہے۔ کے2 ٹی وی کی انتظامیہ کا اور بھی بے حد مشکور ہوں کہ انہوں نے ہزارہ کے جتنے بھی مسائل ہیں ان کو اجاگر کیا، خاص طور پہ ہمارے جو پسماندہ علاقے ہیں ان کا نام اعلیٰ سطح پہ اعلیٰ لوگوں تک پہنچایا، اس کی انتظامیہ کا بھی مشکور ہوں۔ دوسرا، ہمارے جو طلباء ہیں، لڑکی بچیوں کا معاملے تھے، بچوں کے تھے، ان کے بھی سرگرمیوں کو بہت اجاگر کیا۔ اس وقت کے2 ٹی وی کا نام دنیا میں، پوری دنیا میں ایک اعلیٰ حیثیت سے اس کا نام جانا جاتا ہے۔ میں کے2 ٹی وی کی سالگرہ آ رہی ہے، اس موقع پر ایڈوانس مبارکباد پیش کرتا ہوں۔ کے2 ٹی وی زندہ باد، پاکستان پائندہ باد۔ زبردست، ایکسیلنٹ جناب زبیر پاجی، تھینک یو ویری مچ، بہت شکریہ۔ اور اس وقت کیوان حامد راجہ صاحب نے بھی آپ کی باتیں سنی ہیں اور پسند فرمایا۔ اور پسند فرمایا ہے، انہوں نے کہا تھینک یو ویری مچ۔ تو ابھی ہمارے ساتھ لائیو کال پر ہوں گے زبیر پاجی۔ جی۔ اور زبیر پاجی کو جب پتہ چلے گا کہ عارف قاضی، پاپا، آپا جی، نوشین اور اپنا چنزیب پاجی ہیں، ہاں جی، ہاں جی۔ تو یقین کریں وہ کال بند کر دیں گے۔ ارے۔ میں خفا ہو گیا، تسی سنو۔ جی، کال لے لیں ہم جی۔ کہلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام، السلام علیکم جی۔ زبیر صاحب، زبیر پاجی، ہم آپ کو بیوروکریٹس کہیں، بڑا افسر کہیں، بڑا آدمی کہیں، ہم تو چھوٹے لوگ ہیں۔ میں عارف قاضی ہوں، میرے ساتھ پاپا جی ہیں، آپا جی ہیں اور نوشین خان ہیں اور چنزیب پاجی آپ کو دل کی گہرائیوں سے السلام علیکم کہہ رہے ہیں۔ وعلیکم السلام۔ ملک صاحب، میں تساں جس ویلے سارے دیکھ کے، میں او وقت، میں تے تساں نال اس وقت تو موجود ہاں جس وقت تساں ایبٹ آباد تو ایک چھتری تو پروگرام شروع کیتا ہے۔ جی۔ تے کے2 ٹی وی اور کے2 دے جڑے تسی میرے سامنے معززین بیٹھے ہوئے ہو، میں مر کے بھی تساں نہ بھل سکتا۔ جی، اچھا زبیر پاجی، میں عارف قاضی ہاں اس ٹائم، اپنے جڑے ملک چاچا نے نا، ملک چاچا مسز خان دے نال گئے نے سنگاپور۔ اچھا، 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 اچھا۔ اچھا، اچھا، اچھا۔ جی، جی۔ تساں تے پتہ نا، ملک چاچا آخری عمر وچ بھی جڑا ہے نا، کسی کمے چھوڑنے نہیں۔ جی، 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 جی۔ اچھا، پاپے نال گل کرو جی، پاپا تساں نال گل کرسن۔ السلام علیکم۔ پاپا جی، السلام علیکم۔ وعلیکم السلام، کی حال ہے جناب عالی؟ ٹھیک ٹھاک، خیریت سے ہیں جی؟ اللہ دا شکر ہے، تسی سناؤ، خیر خیریت ہے؟ جی، بڑا کرم ہے سر، بڑے عرصے بعد تساں ٹی وی تے دیکھیا ہے، بہت خوشی ہوئی ہے۔ بڑی مہربانی۔ اور وہ پرانے سارے وقت یاد آ رہے ہیں، جس لے میں تساں دے بالکل بکھی نال بہہ کے پروگرام کردا ہوندا سا، خود۔ بالکل، بالکل، بالکل۔ تسی ساڈے دلاں چ ہو اور تہانوں اسی نہیں بھل سکدے۔ جی۔ جی، زبیر پاجی، آپا بھی تے نوشین بھی اس وقت نال نے، آپا بھی تساں نال گل کرنا چاہندے نے کہ وقت آسا، اسی ایک دوئے دے بہت قریب آئے ہاں اور بچیاں دی شادیاں چ آنا جانا، غم خوشی، اللہ جی نے جدوں دا تساں پروموٹ کیتا ہے، تساں نے او مطلب اس طرح پیار اور محبت نہیں دسیا۔ آپا نال گل کرو جی۔ جی۔ آپا، السلام علیکم۔ وعلیکم السلام زبیر پاجی، کی حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ دا کرم ہے آپا جی، قاضی صاحب بہت ماں دے قاضی صاحب نے ایک مثال ہے کہ ماشاءاللہ تسی اتنی اچی، میں نے سمجھا تسی گلگت دے پہاڑاں تے بیٹھے دے ہو، اتھوں گلاں کردے ہو پئے۔ آپا جی، میں، آپا جی، افسری بالکل کوئی چیز نہیں، کے2 میرا گھر ہے اور جے تسی بیٹھے دے ہو، تسی میرے جناب بہن بھرا ہو سارے، میں تساں کسے قیمت پہ نہ بھول سکتا۔ زبیر پاجی، اج اساں بڑا انتظار ہے یار۔ زبیر پاجی، اج اساں بڑا انتظار ہے، تسی کیک گھن کے آؤ، ساڈے نال بہہ کے چھری نال کٹو، اور کیوں، قاضی جی؟ آپا کیک چھری نال نہیں کٹتے نا، کیک تساں اٹاں نال تے نہیں کٹتے۔ کہاڑی نال کٹتے۔ اچھا، زبیر پاجی۔ کیک قربان، جی، جی۔ زبیر پاجی، میرے ساتھ اس وقت چنزیب صاحب ہیں۔ چنزیب چاچا میرے ساتھ ہیں، یہ آپ کے ساتھ سلام دعا کرنا چاہتے ہیں۔ کرائیں جی، کرائیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، اپنا بے وفا زبیر پاجی، how are you? ہاں، فائن چاچا جی، ٹھیک ہو تسی؟ میں ٹھیک ہاں، بے وفا زبیر پاجی، ٹھیک ہو تسی؟ میں ٹھیک ہاں، لیکن برائے مہربانی پوری دنیا میں اور پاکستان میں اتنی بے عزتی نہ کرو۔ میں بے عزتی نہیں، تساں میرے نال بے وفائی کیتی ہے۔ نہیں، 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 میں تساں دا جناب نوکر اور خادم ہاں۔ میں کے2 ٹی وی ہاں اور کے2 ٹی وی دے جڑے تسی میرے بھائی بیٹھے دے ہن، قاضی صاحب ہن، آپا جی ہیں، پاپا ہیں، مس نوشین صاحب ہیں، میں تساں کی نہ بھل سکتا۔ بس اگر تسی K2 ٹی وی نال پیار کردے ہو تے معاف ہو گئے۔ ہاں۔ بالکل، K2 ٹی وی نال پیار کرنے ہیں، K2 ٹی وی میرے دل وچ ہے۔ اور K2 ٹی وی اللہ تعالیٰ اور بلند۔ زبیر بھاجی، زبیر بھاجی، K2 میلہ پروگرام شروع ہویا، ماشاءاللہ۔ اساں نے ہزارے دی ثقافت، پوٹھوار دی ثقافت، کشمیر دی ثقافت، اس دے چہرے، اس دے پرانے پروگرام، او یاد کرو تسی، کتنے عرصے پہلے ایبٹ آباد وچ ہوندے، ہری پور وچ ہوندے، یاد آندے نے تساں؟ جی، جی، قاضی صاحب، بالکل سارے پروگرام یاد آندے نے جناب، K2 شو، اس طرح ڈیہڈی جناب، بیٹھک، یہ سارے، اور پھر خاص طور تے ہزارے دے لوکاں اس K2 ٹی وی جڑے ہزارے دے فنکار اپنے گھراں میں بیٹھے دے سن، وہ پوری دنیا دا اجاگر تساں کیتا۔ جی، زبیر بھاجی، آپ کو جو کال ملائی ہے ہم نے، آپ کو پتہ ہے کہ آپ کی کال VIP کالر میں ہے۔ آپ ماشاءاللہ K2 کے بہت قریبی لوگوں میں سے ہیں۔ بالکل سر، اللہ تعالیٰ آپ کو، آپ کی ساری انتظامیہ کو قاضی صاحب خوش رکھے۔ آمین۔ آپ نے مجھے یاد کیا ہے، اگر مجھ سے کوئی کوتاہی بھی ہوئی ہے تو میں پوری دنیا کے سامنے معافی مانگتا ہوں، لیکن میں K2 ٹی وی کو نہیں بھول سکتا ہوں۔ تھینک یو زبیر بھاجی، Allah bless you، اللہ تعالیٰ آپ کو سلامت رکھے، جہاں پر بھی رہیں آپ خوش رہیں۔ کو مزید ترقی دے، آمین۔ آمین، آمین۔ پاکستان کے لوگوں کو سلام۔ پاکستان زندہ باد۔ پاکستان زندہ باد۔ بنڈل آف تھینکس۔ خواتین و حضرات، ہمارے ساتھ تعاون کیا ہے اڑان مارکیٹنگ نے، جن کا کہنا ہے کہ ہم نے آپ کے لیے ایسے پلانز بنائے ہیں کہ جو صرف اور صرف مڈل کلاس طبقہ جو ہے وہ کر سکتا ہے۔ ایک لائن بول دیجئے صرف۔ جی بالکل، جیسا کہ آپ نے کہا کہ مڈل کلاس طبقے کے لیے انہوں نے یہ مارکیٹنگ نیٹ ورک جو ہے وہ پورے پاکستان بھر کے علاوہ UAE، برطانیہ، یورپ اور امریکہ تک پھیلایا ہوا ہے۔ اور اڑان مارکیٹنگ معاشرے کے کم مراعات یافتہ طبقے کے لیے پروجیکٹس کر رہی ہے تاکہ کم مراعات والے طبقے کو اپنی چھت اور کاروبار مل سکے اور ان کا لائف سٹائل بہتر بنایا جا سکے۔ پاپا، میری آپ سے درخواست ہے۔ پاپا جی۔ پاپا جی، بلکہ میری آپا سے درخواست ہے۔ جی، جی۔ کیمرہ آپا کا سولو بنائے اور آپا اردو میں ایک بریک لیں گی۔ اور کیسے بریک لیں گی آپا جی؟ سامنے کیمرہ ہے۔ جی۔ ابھی تھوڑی دیر ہم یہاں بیٹھے ہیں، تھوڑی دیر کے بعد پھر انشاءاللہ آپ سے ملاقات کریں گے۔ اچھا، آپا جی، میں کہیا تسی کہہ رہے تھوڑی دیر ادھر بیٹھے ہیں، تھوڑی دیر ادھر جا کے بیٹھیں گے۔ نو، تو اس کے بعد پھر ملاقات ہوگی۔ یہیں بیٹھے رہیے گا، کہیں مت جائیے گا۔ انشاءاللہ قاضی عارف۔ لیٹ آیا اپنا، کیوں جی، اپنا پاپا جی؟ جی، جی، جی۔ میں لیٹ آیا، پر ٹیٹ آیا۔ لیٹ۔ ہاں جی، پھر اپنا بڑے ملک صاحب دی کیا باتاں نے۔ ہیلو۔ ہاں تا، اچھا، اپنا نوشین۔ جی۔ اج تو کوئی چپ چپ ہے، خیر تے ہے؟ تسی بولدے ہو نا پئے۔ ہاں، تسی بولو تے کوئی ہور گل دسو کہ تسی قاضی عارف صاحب نال زیادہ خوش رہندے ہو یا بڑے ملک صاحب نال؟ یار، دل دی گل پچھاں تے ایک پاسے اپنا ڈانگ ہے، دوئے پاسے پڑانگ ہے، یعنی ایک پاسے میں دوواں وچ خوش ہاں، محفوظ ہاں نا دوواں دے درمیان وچ۔ بہت شکریہ اپنا چنزیب چاچا۔ میں صرف یہ کہہ رہا تھا کہ آپ جن تصویروں کے پاس کھڑے ہیں، یہ میڈ ان K2 ہے۔ اور میں نے پہلے بھی بریک میں بتایا تھا کہ ماشاءاللہ K2 کو یہ اعزاز حاصل ہے کہ K2 نے بڑے دل کا مظاہرہ کیا ہے، بڑا بڑا دل ہے K2 کا ماشاءاللہ۔ اور K2 نے پلیٹ فارم مہیا کیا کہ آئیے، اپنے ہنر کو آزمائیے، پھر اللہ اللہ خیر صلا۔ لیکن دیکھیں نا، یہ انسان کو ہمت کرنا پڑتی ہے، حوصلہ کرنا پڑتا ہے، اور اس میں سے کہتے ہیں نا کہ گودڑی میں سے لعل نکالنے پڑتے ہیں، یہ وہ لعل۔ آپا، یہ تساں نے یہ جھولی وچ جڑا ہے، پھکڑائی رکھی، پھٹ گئی کسی نے۔ ڈر ہی نہ جدوں کدھر۔ ملک جی، چاچا آتا ہے، ماں جی، میں نہ کہنا، میں گھر کھڑساں۔ اچھا، میڈ ان K2 کی بات ہوتی ہے تو یادوں میں ہم لے کے چلتے ہیں۔ جب یادوں کی بات ہوتی ہے تو گاؤں میں اکثر ایسے ہوتا ہے کہ جب عید کا موقع ہوتا ہے یا کوئی خوشی کا موقع ہوتا ہے تو میلے سجتے تھے۔ بالکل۔ پاپا جی، آپ کو تو یاد ہوگا، تساں دی یاد ہوسی نا کہ میلے جس طریقے نال سجدے۔ بالکل، میں کوئی 200 سال پرانا بندہ تے نہیں، لیکن ایک گل ہے کہ میلے ہوندے سن اج تو کوئی 40، 50، 60 سال پہلاں۔ جی، جی۔ میلے سجدے سن۔ ہن وی اساں کول غازی اچ نا خالو دا میلہ سجدا نے۔ ماشاءاللہ۔ اور غروشنیاں وی میلہ سجدا ہے، ہزروئی وی سجدا ہے، جلو دا میلہ وی سجدا نے۔ اچھا۔ تے تساں کوئی میلے تو یاد آندی ہے کوئی چیز؟ ہاں ملک جی، ماں یاد ہے، پاپا دانداں دا میلہ لاندا ہوندا ہے۔ اللہ؟ ہاں نا۔ تے پاپا دوڑدے ہیں کہ داند دوڑدے ہیں؟ داند دوڑدے ہیں نا۔ اچھا۔ میں اس خوشی کے موقع پہ کہوں گا، میں خوشی سے کیوں نہ گاؤں، میرا دل بھی گا رہا ہے۔ میں خوشی سے کیوں نہ گاؤں، میرا دل بھی گا رہا ہے۔ یہ فضا حسیں ہے اتنی کہ نشہ سا چھا رہا ہے۔ میں خوشی سے کیوں نہ گاؤں، میرا دل بھی گا رہا ہے۔ یہ خوشی بھی کیا خوشی ہے کہ نکل پڑے ہیں آنسو، کہیں دل نہ بیٹھ جائے، کہ نہیں ہے دل پہ قابو، تجھے دوں کہ کیا دوں، میرے پاس کیا رہا ہے۔ آہا۔ میں خوشی سے کیوں نہ گاؤں، میرا دل بھی گا رہا ہے، میرا دل بھی گا رہا ہے۔ بہت اچھے بابا جی، بابا جی۔ اچھا، ساتھ ساتھ میں واٹس ایپ کے میسجز بھی شامل کرتا چلوں جناب، تاکہ اس سے پہلے کہ رش ہو جائے۔ تو جناب عارف بھائی، آپ کا پروگرام بھی بہت اچھا ہے، آپ کا پروگرام بیٹھک بھی بہت اچھا ہے۔ I am Ubaida from Multan. جی عبیدہ، thank you very much، بہت بہت شکریہ، Allah always bless you جی۔ اور پھر اس کے بعد جی، ہائے السلام علیکم، میں جناب شیلا ہوں فرام میرپور آزاد کشمیر۔ آپ کا پروگرام بہت اچھا جا رہا ہے۔ Thank you very much شیلا، بہت بہت شکریہ۔ ایک اور میسج ہے، اس کی میں یہ صرف ڈی پی دیکھ لوں تو اس میں ماشاءاللہ ارطغرل غازی کی تصویریں لگی ہوئی ہیں، لیکن بیچ میں کوئی صرف لکھا ہوا ہے جی، السلام علیکم۔ تو وعلیکم السلام۔ بابا جی، میلے کی یادیں آ گئیں، آپاں جی یاد ہوسی۔ تساں جس ٹائم میلے تے جلدے ہوسو تے میلے چ ماشاءاللہ تساں نال بچے کدھر کھو جلن تساں کولوں، کم کم دے میلے جس تے۔ ہاں، ہاں، ہاں۔ نہ، مطلب کدھر کھوم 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 گھما چھوڑنے، اسیں بنھ کے رکھنے آں نال، چوڑاں نال، ہاں جی۔ وہ کسی نے یہ بھی کہا نا کہ میلہ میلیاں دا، پیسے تھیلیاں دا، میلہ میلیاں دا۔ تو میلہ اسی وقت ہی اچھا لگتا ہے کہ جب آپ کے جیب میں پیسے ہوں، آپ اپنی پسند کی چیزیں، جلیبیاں، پکوڑے اور جو جو کھانے پینے کی چیزیں۔ کھانے پینے کی جو جو اچھا، چیزیں۔ حاجی رحمان بابے والا میلہ یاد ہے تساں؟ یاد ہے نا ملک جی۔ ہائے ہائے ہائے، خیرباڑیاں اچ لگے جناب حاجی رحمان بابے دا میلہ، اور اس میلے تے خالو تو ماسیاں پیدل جلن، درہ پورا کراس کرن، پھر اتھے حاجی رحمان بابے دی زیارت ہووے، تے خلیفے بیٹھے تے دیگاں پکن دیگاں پکن، تے انتظار وچ ہوواں جی بھئی پلیٹاں گھن کے بیٹھے دے۔ تے لوک منتاں بھی منن نا، او لیراں جیاں لاون۔ چنزیب چاچے لا چھوڑا ادھر۔ وہی نا، دیکھ ذرا۔ نہیں، پھر لایا کس نے؟ نہیں، پھر لایا اساں نے۔ لانا پیا نا۔ خلیفے دے جڑے بڑے نا عظمت صاحب، انہاں نے پھر لایا۔ اچھا، اچھا۔ کبھی گئی ہیں میلے پہ؟ نہیں۔ اس کو پیسے ہی نہیں ہیں تو زیادہ نہیں ہوا جانے کا، کوئی ایسا میلہ لگا نہیں جس میں میں جا سکوں۔ ہاں، اگر K2K میلے کی بات کرتے ہیں تو کافی سارے میلے جو ہیں اٹینڈ کیے میں نے۔ ایکچولی میلے سے یہ مراد نہیں کہ میلہ ہو کوئی ایسا، جس کو کہتے ہیں مینا بازار ٹائپ۔ اوئے ہوئے ہوئے، پاپا جی۔ اب تو مینا، اب تو پاپا جی۔ میں یاد کرا چھوڑا۔ اوئے ہوئے ہوئے، 3 سال پہلے ہری پور وچ K2 دا میلہ لگا۔ میں K2 دا نام کیتا وے کہ K2 دے جتنے میلے لگے نا، اس میں میں شرکت کی تھی۔ اچھا، اچھا، اچھا۔ میں میسج بھی جلدی آتے آتے۔ السلام علیکم عارف بھائی، زه د سویڈن نه مخامخ یم۔ سویڈن سے جناب یہ سلام بھیج رہے ہیں، ډیره زیاته مننه۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ پھر جناب کہتے ہیں کہ جی، آپ سے ریکویسٹ ہے بھائی، I am Ubaida from Multan، کوئی مائیے وغیرہ پلیز سنا دیجئے۔ I am Ubaida from، جی عبیدہ سنا رہے ہیں آپ کو۔ برو، اسکرین پہ واٹس ایپ نمبر شو کیا کریں۔ واٹس ایپ نمبر شو ہو رہا ہے جناب، یہ دیکھیں آپ۔ آپ کا پروگرام بہت اچھا جا رہا ہے۔ ٹھیک ہے جناب، شیلا نے کہا، اور اس کے بعد اللہ تعالیٰ آپ کو اپنی حفظ و امان میں رکھے۔ آمین۔ یہ انہوں نے بھیجا ہے جناب، بہت بہت شکریہ، اللہ تعالیٰ آپ کو بھی اپنی حفظ و امان میں رکھے۔ اور اس کے بعد ایک اور میسج آیا، عارف بھائی آپ کا پروگرام بہت اچھا جا رہا ہے، اللہ جی سلامت رکھے، آمین۔ وحید فرام عمان، عمان سے ہمیں یہ میسج بھیجا گیا ہے۔ اگر اسکرین پہ نظر آ رہا ہے تو دیکھ لیجئے، نہیں تو کوئی بات نہیں۔ ایک میں میسج دینا چاہتا ہوں۔ جی۔ کینیڈا میں ہمارے، سوری، واشنگٹن میں ہمارے دوست ہیں، بشیر صاحب۔ جی۔ وہ یہ اپنی مسز کے ساتھ یہ پروگرام دیکھ رہے ہیں۔ ان کا بہت بہت شکریہ، اور ان کا میں شکریہ اس لیے بھی ادا کرنا چاہتا ہوں کہ میرا بیٹا آج کل واشنگٹن میں کوئی کورس کرنے گیا ہوا ہے، اور انہوں نے جو اس کے ساتھ مہمانداری کا وہ کیا ہے، میں اس کے تہہ دل سے آپ کا، مسٹر بشیر اور مسز بشیر، بہت شکر گزار ہوں۔ Thank you sir. جناب، میسج ہے، یہ واٹس ایپ میسج ہے۔ I am Saira Qadeer from Lahore. اور کہہ رہے ہیں کہ کوئی پنجابی شعر سنا دیجئے، آپ کا پروگرام بہت اچھا جا رہا ہے۔ بالکل سنائیں گے جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اور اس کے بعد وائس میسیجز بھیج رہے ہیں، وائس میسیجز ہم سنا نہیں پائیں گے معذرت کے ساتھ۔ پھر جناب عارف بھائی، ہائے ہائے، مسز خان کو بھی بلا لیں، مسز خان کو بھی بلا لیں گے، کوئی مسئلہ نہیں، مسز خان بھی آ جائیں گی۔ السلام علیکم، all of you doing very great job. مشتاق خان فرام اسلام آباد، یہ مشتاق سولو ہمارے بہت پیارے دوست ہیں اور مشتاق خان نے سلام بھیجا ہے۔ وعلیکم السلام۔ اور جناب پھر اس کے بعد السلام علیکم فرام چٹھہ بختاور اسلام آباد سے سہیل مغل سلام بھیج رہے ہیں جناب۔ تباہی پھر گئی ہے میسیجز کی۔ اوئے ہوئے، اوپر نیچے میسیجز آ رہے ہیں، میں کروں تو کیا کروں؟ یہ دیکھ لیں آپ، تعداد آپ کو نظر آ رہی ہے۔ ان کے صرف نام پڑھتے جائیں تو میرے خیال میں یہ کافی ہوگا۔ وہ انہوں نے جو کہا ہے شعر پڑھنے کا، پنجابی کا، دکھاں نال یارانے لا کے غم دی چکی چوندے رہے ہاں۔ ہر بندے نوں ہاسے دتے، اندروں بھاویں روندے رہے ہاں۔ اور اس بنگلے دی متھے اتے ساڈا کتے وی ناں نہیں آیا، جس بنگلے دی خاطر اٹاں مٹی گارے ڈھوندے رہے ہاں۔ واہ واہ، زبردست جی۔ السلام علیکم، واٹس ایپ میسج ہے جی۔ I am Baqir from Wah Cantt، کوئی پنجابی سانگ سنا دے، ملک صاحب کو اسپیشل سلام۔ ملک صاحب ہم سلام جناب۔ اور یہ تباہی قسم کی تصویریں اور میسیجز آ رہے ہیں۔ ایک دفعہ آپ اسکرین شاٹ دکھا دیں کہ ایک دم سے اتنے سارے میسیجز، تھوڑا سا مسئلہ ہوگا، میں تھوڑی سی دیر تک آؤں گا اور انشاءاللہ تعالیٰ سارے یہ میسیجز آپ کو سناؤں گا۔ یہاں پر میں تھوڑی سی دیر کے لیے جب آیا تھا تو میں نے کہا کہ آپ کو ان چہروں کے ساتھ میں متعارف کروا دوں، لیکن چونکہ یادیں ہیں، نوشین آپ اس وقت شاید تھیں کہ نہیں تھیں، K2 کا ایک سفر چلتا رہا اور اس سفر کے بیچ میں مطلب جو سلسلے تھے وہ اسی طریقے سے ہوتے رہے۔ کیا کر رہے سی؟ کچھ نہیں، کچھ نہیں، تسی اپنی تقریر جاری رکھو۔ نہیں، تسی کر کے رہے ہو؟ میں اے کر رہے ہو۔ ہاں جی۔ چٹیا چنا وے تیری چاندنی، سرگی دیا تاریا، او سرگی دیا تاریا، لو جا دے میرا چھلا گھمائی، او جا دے۔ چاچا۔ ہاں جی۔ آپ کو پتہ ہے؟ ہاں۔ آپ کو پتہ ہے کہ آپ کر کیا رہے ہیں؟ آپ کی عمر کے ساتھ، آپ کے ساتھ یہ باتیں بالکل اچھی نہیں لگ رہی ہیں۔ آپ کے ساتھ یہ چیزیں سوٹ نہیں کر رہی ہیں۔ آپ کو پتہ ہے میرے چاچا، میرے بڑے چاچا، بڑے ملک صاحب، ایک خاندانی رئیس، ایک بہت بڑا نام، وہ کیا سوچیں گے کہ چنزیب چاچا نے کیا کام شروع کر دیے؟ اچھا، اور بھی کچھ ہے کہ رہندا ہے؟ میں بتاتی ہوں، میں بتاتی ہوں۔ اگر سانس اکھڑ جائے تو پھر ہم کیا کریں؟ وہ اکھڑ ہی جائے گا۔ جی۔ ہاں۔ آپ کو ایسے کام نہیں کرنے چاہیے چنزیب چاچا۔ سانس تے اکھڑسی، اکھڑسی، لیکن اس کولوں پہلے میں اس چاچے تے پتریاں اکھاڑنا۔ کس طریقے سے آپ، مطلب کہ اکھاڑ رہے جی؟ مطلب اس طرح نہ کریں آپ۔ کس طرح نہ کریں؟ آپ یہ کیا گا رہے ہیں؟ آپ کو نہیں گانا چاہیے۔ ایکسکیوز می، آپ میری گل سنو ہن غور نال۔ تساں میری بزرگی تے وار کیتا ہے۔ ہن سنو، تیرا چاچا۔ میرا چاچا دنیا دا عظیم ترین انسان ہے۔ میرا چاچا اس وقت سینیٹر بننے والا ہے۔ میرا چاچا MNA رہ چکا ہے۔ میرا چاچا خواباں ہے۔ میرا چاچا MPA رہ چکا ہے۔ تیرا چاچا مسز خان نال دبئی گیا۔ تے کس نال جلے؟ کسی تختے نال جلے، پھٹے نال جلے، مسز خان نال ہی جلے۔ اس عمر وچ بھی رہ کے شادیاں، الٹا تو، الٹا چور کوتوال کو ڈھانڈ ڈھانڈ دے۔ کیوں، کیا ہے؟ میں کیا ہویا؟ ہن میں مہمان نہ بیٹھے دے ہون نا، تے تیری میں چٹا بٹا سارا کھول کے سامنے رکھ کے میرے بارے جو مرضی آکھو، میرے چاچے دے بارے چ ایک لفظ نہ آکھیو، شروع تو خاندانی رہی۔ تو تے میرا چاچا جڑا تیرا چاچا میرا کے کر کنسو، ہیں؟ اے کر کنسو، کے کر؟ نوکری تو کر چھوڑسو، میں جلنا، میں اس دی نوکری نہ کردا۔ تسی اتنی میری بے عزتی کردے ہو، اے کوئی طریقہ ہے؟ اتنا جا تو دا میں اپنے ہتھاں وچ پالیا۔ اج تو ماں آکھنا تو مراسیاں نا کم تے چاچا بندہ جس او K2 دا میلہ ہے، اس وچ بھی میں گاواں نا۔ چاچا میری گل سنو، تھوڑا کوئی چیز نہ ٹہے جلنے، ویسے بھی مائک دی تار کچی۔ گل اے وے۔ جی، قاضی جی، چاچے آکھو، چاچے آکھو، تساں ایک گل کڈے، پتہ ہی کیڑی؟ اللہ دا واسطہ۔ اللہ دا واسطہ، لائیو جا رہے ہیں۔ قاضی جی، اج آکھے نا کہ اسی ملک دی جنج چاڑھنے آ۔ اج جنج چاڑھ کے چھوڑساں ملک جی۔ میرے چاچا جب شروع میں آئے تھے، ایک دبنگ اور بڑے شڑل قسم کے اور بڑے نرتوپ والے انسان تھے۔ سنو بھینو تے بھراؤ، اپنے چاچے دی جڑی تعریف کردا ہے نا، ہن تساں میں دسنا، اس دا چاچا کے ہے؟ ذرا دیکھو تسی بھی۔ ہیں؟ ہاں۔ اللہ دا واسطہ نے، کی دسن لگے ہو؟ اے دیکھیو، کوئی کم نہ ڈھونڈ چھوڑیو۔ چنزیب چاچا۔ دسو اوئے۔ اے کی دسن لگے ہو؟ دسو، میرا زہرا پھٹتا نے، دسو۔ چاچے دی برات۔ آپ کو ویلکم کہتے ہیں جی۔ اسکرین شاٹ دکھائیں واٹس ایپ کے میسجز کی۔ میں یہ صرف آپ کو بتا دوں کہ آپ ایک دفعہ دیکھیں، یہ واٹس ایپ میسجز کی تعداد کہاں سے کہاں تک پہنچ گئی ہے۔ یہ دکھائیں جناب، یہ دیکھیے، یہ میں رول کرتا جا رہا ہوں، کرتا جا رہا ہوں، کرتا جا رہا ہوں، اور یہ دیکھیں سارے میسجز جو ہیں، خواتین و حضرات، یہ اب میں کوشش کروں گا کہ کسی نہ کسی طریقے سے میں ضرور پڑھ سکوں۔ تو آپا جی، ملک جی۔ کیا حال ہے؟ صحت ٹھیک؟ نہیں ستی ہے، مکھے مسیتی چ اعلان کراؤ۔ کس گلاں دا؟ چاچا گم گیا۔ کیڑا چاچا؟ چاچا، اپنا چاچا گم گیا۔ چنزیب چاچا؟ نہیں، نہیں، ادھر کدھر ہی ہوسن۔ چنزیب چاچا کدھر؟ چنزیب چاچا؟ چنزیب چاچا؟ ہاں۔ مر گیا تیرا چنزیب چاچا۔ اچھا، اے چنزیب مرنے تو بعد بندہ بولدا کیا ہے؟ کوئی بولدا ہے نا؟ اے بولدے نا۔ چنزیب چاچا بولدے نا۔ اچھا، تھوڑی دیر پہلے جدوں میرے بڑے چاچے دی دس رہے سن نا یاداں، تے اس وچ زیبرے، کھوتے، باقی چیزاں، انہاں پرندیاں دی تے انہاں دی تصویراں زیادہ سن۔ اچھا۔ میں پریشان ہو گیا کہ کدھر چاچا دی ڈبی نہ گیا ہوئے۔ کوئی نہ، ہن چنزیب چاچا کدھر ہو تسی؟ چنزیب چاچا۔ قبراں وچ۔ چاچے ہاں۔ قبراں وچ۔ مٹی پا چھوڑاں؟ نہ، نہ، میں آپ پا چھوڑاں۔ پھر آ رہے ہو نا، کدھر ہو تسی؟ بیٹھے نا۔ اچھا، ادھر آؤ، ادھر آؤ، ادھر آؤ۔ کیوں خفا ہو گئے ہو؟ اٹھو، اٹھو۔ بس ٹھیک ہے۔ آؤ نا، چھوٹے بڑے دی تمیز ہی نہیں۔ اچھا، میں معذرت چاہنا نا، دیکھو، تساں کیوں نکا جیا میں، خدا اپنے ہتھے۔ تے بندہ جمدا نکا ہی ہے نا، ہن پورا بورا تے نہیں جمدا، اللہ دا واسطہ نے، آؤ۔ نہ تے کیڑا تینوں چاچا آ رہے ہو، آ رہے ہو، آ رہے ہو۔ اے پھر اوہی کم کیتا نے نا۔ ہاں نا۔ تساں اوہی کم کیتا ہے۔ کیڑا گالی والا؟ نہیں، نہاتے نہیں پھر۔ آؤ۔ ادھر بہہ رہے ہو۔ ادھر بہو تے واٹس ایپ میسجز دیکھو۔ چاچا، بسم اللہ، دیکھ ٹائم ہے، دیکھ ٹائم۔ دیکھو، موبائل اتے نہ بہہ رہی ہو، تساں پتہ نہ پھر میں کس طرح پیسے گھنساں۔ جی، اچھا۔ 3 سال اس تے پیسے ہی دیندے رہساں، پرے کرو۔ نہ، تساں نے چاچا اپنا قاضی جی دی نوکری بڑی ماڑی کیتی ہے، تساں نے انہاں بیاہ نہیں کرایا، گھر آباد نہیں کیتا، اپنا ہی پوسل نال لائی رکھی تے بس اپنی کمائی۔ میرا کیڑا آباد ہے، میں کیڑا انہاں ہی پالدا رہیا، بڑے مالکاں پالدا رہیا، اپنی شادی دا تے میں خیال ہی نہیں کیا۔ اللہ، دیکھ ذرا۔ ملک صاحب نال میں وعدہ کیتا ہے، میں جب تک انہاں میں اپنے پیراں تے نہ کھلارساں، میں کچھ نہ کراں۔ کدے، اے کدے کھلارسو؟ او دیہاڑا دس چھوڑو۔ اچھا، ایک منٹ، ایک منٹ، میری بات سن لیں۔ چہرے پہ سمائل لے کے آئے، مسکراہٹ لے کر آئے۔ اچھا۔ آپ کو پتہ ہے چنزیب چاچا؟ کہ؟ مائی چانو زیبو چاچو۔ آپ کو پتہ ہے اس بات کا؟ دیکھیں سمائل نوشین کے چہرے پہ کتنی زیادہ سمائل ہے۔ پاپا کے چہرے پہ کتنی چڑھائی والی مسکراہٹ ہے۔ جس طرح ٹرک چڑھائی تے چڑھدا نا، اس طرح۔ آلویز سمائلنگ۔ اچھا، آپا تساں بھی سمائل دیو ذرا تھوڑی جی۔ میں تو سمائل دینی ہے نا ملک جی۔ تھوڑا جہا ہسو نا آپا۔ میں بسم اللہ کر کے جو ہساں۔ چٹے دند ہسیاں نہیں رہندے تے لوگ بڑے شک کردے۔ اللہ خوش رکھے نے۔ میں تساں دساں کہ K2 ٹی وی نے، بلکہ AVT چینلز نے، جس وچ ماشاءاللہ چاروں چینل آندے نے، پچھے ایک ہفتہ پورا سمائل، مسکراہٹ دا منایا ہے۔ جس دے وچ یقین کرو کہ انہاں دا دل اتنا بڑا ہے کہ جتنے بھی اساں دے سارے سٹاف ممبر ہن، فیملی ممبر ہے، انہاں ساریاں ایک ہفتہ ہساندے رہے ہیں اسی۔ ویری گڈ۔ سبحان اللہ۔ وچوں کوئی دانے جڑے بٹے دے ہے نا، انہاں پھر ہتھے نال لے جو ہساواں۔ اس طرح ہساواں۔ کئیاں گلاں نال ہساواں۔ ٹھیک ہو گیا۔ آڈیٹوریم دے وچ ایک بڑی محفل لگدی ہے کہ دوئی دے نال گل مل کے K2 والے، خیبر والے، خیبر نیوز والے، خیبر مڈل ایسٹ والے، سارے ایک دوئی دے نال۔ میریاں وی نقلاں جاتکے نے کیتیاں فیصل نے۔ اچھا۔ وہ انشاءاللہ تعالیٰ آسی سامنے تے میں اس کولوں صحیح دی ڈبی گھنساں۔ فیصل تے مطلب جی۔ گڑ نہیں گلدا تے اس نے کس طرح نقلاں لائیاں اس؟ اس میری نقل لائی ہے۔ سارے نے ایک دوئی دی نقلاں لائیاں۔ اور میں نے خالی، وہ اساں دے اللہ بخش شبیر صاحب۔ اس نے بدنام کیتا نے۔ ہاں۔ اس تے بارے جی جی گلاں کیتیاں، خدا دی قسم ہے، چھوڑ دتے میں۔ لیکن ساریاں سچیاں گلاں ہیاں۔ اور جناب، ایسیاں ایسیاں گلاں، ایسیاں ایسیاں گلاں، اور یہ ہفتہ منایا گیا، سیلیبریٹ ہوا، سب نے اپنے کام چھوڑ دیے، بیٹھے، ہنستے رہے، مسکراتے رہے، اور یہ موقع مینجمنٹ نے جناب دیا ہے، تو میں مینجمنٹ کے لیے تو سب سے پہلے کلیپ کہوں گا۔ کلیپنگ، کلیپنگ۔ کلیپنگ ہے۔ اور اس وقت شاید ہمارے بڑے ہیں کامران صاحب، وہ بھی دیکھ رہے ہوں گے۔ ماشاءاللہ۔ اور اللہ ان کو سلامت رکھے۔ آمین ثم آمین۔ اور ان کے صاحبزادے ہیں اپنا کیوان احمد راجہ۔ حامد راجہ۔ میرا بھائی ہے نا۔ چھوٹا ہے۔ تو میں اس، اچھا، کہ اچھا، اے نہیں کیتا نا، سنے ہے، پھر اللہ دا واسطہ۔ کوڑ تے نہیں مارنا پیا میں آپاں۔ ڈرا ہی دتا نے میرے۔ اچھا، مطلب، چھوٹا بھرا ہے میرا۔ اچھا جی، تے میں اس ہمیشہ کے وی بھائی آخنا نا۔ سب تو زیادہ مشکل او ہسدا ہے۔ جی۔ اچھا۔ سچ آکھیا نے۔ ہاں، اگر اس ہساؤ بھی نا۔ ہاں نا۔ سوری۔ بس اتنا جا، تھوڑا کلوز اپ لائیں نا ذرا، کیوان صاحب بھی دیکھ رہے ہوں گے۔ کیوان صاحب کو، میری وہ تھوڑی سی اس طرح داڑھی ہے نہیں، تو کیوان صاحب کو سارے لوگوں نے آگے سے اس طرح کر کے ہنسانے کی کوشش کی، کسی نے کیا کیا، کسی نے کیا کیا، ان کے چہرے کے اوپر مسکراہٹ کیا تھی۔ اچھا۔ بس، ہو گیا رے بھائی۔ میرا شاید ان کا سینس ہے۔ ارے بھائی، ہنس لیے نا۔ بس نا۔ اس طرح۔ اچھا۔ لیکن ان کو بھی آپ مسکراتا ہوا دیکھیں گے۔ ہمارے پاس ایک پیکج، اگر پاپا جی آپ مائنڈ نہ کریں۔ ضرور، ضرور۔ وہ سامنے پیکٹ پڑا، اٹھا کے ادھر لیں۔ نہ، نہ۔ پیکج ہے۔ اچھا، پیکج ہے، میں کہہ رہا ہوں شاید پارسل آیا ہوا ہے کوئی۔ اچھا۔ خواتین و حضرات، آپ دیکھیے گا کہ یہ ہفتہ مسکراہٹوں کا کتنا خوبصورت رہا۔ ہر بندے نے دل کھول کے پارٹیسپیٹ کیا، اور سب سے بڑی بات، دیکھیں، سب کو پیار ملا، سب کو سرٹیفکیٹس دیے گئے۔ پھر ماشاءاللہ جنہوں نے حصہ لیا، سرٹیفکیٹس ملے، جنہوں نے اچھی پیروڈیز کی۔ پرفارمنس کی۔ اور مجھے نہیں تھا پتا، تو ایک ٹائٹل مجھے دیا گیا جس کا مجھے آئیڈیا نہیں تھا، چھپا کے رکھا۔ سلوی نے بھی، کیوی بھائی نے بھی اور بڑے صاحب نے بھی۔ اچھا۔ چھپا کے رکھا کہ اس کو بتانا نہیں ہے۔ تو چیف گیسٹ شوکت یوسفزئی صاحب آئے ہوئے تھے۔ ٹھیک ہے۔ صوبہ خیبر پختونخوا کے وزیر بھی ہیں۔ جی۔ تو کیا ٹائٹل ہے؟ منسٹر آف ہیپینس۔ واؤ۔ واؤ، ملک صاحب۔ Thank you very much, sir. بہت شکریہ، بہت شکریہ۔ اچھا، جدوں ہو گیا نا کم، میں او لے لیتا سرٹیفکیٹ۔ ہن صاحب دے کول گیا، جا کے بیٹھے ہاں۔ اچھا۔ میں کہیا ہن صاحب کول جاساں، صاحب کہسن، شاباش، بہت اچھے بھائی، شاباش۔ اچھا، میں جدوں گیا، او پتہ نہیں کسی ہور گلاں وچ نا، اس وچ سن۔ تھوڑا جہا ماحول اس طرح دا بنیا سی۔ تے میں گیا نا تے او عادت ہے انہاں دی موبائل۔ ہاں۔ یار دیکھو، یہ میں کہا، سر، اچھا ہو گیا، بڑا زبردست۔ وہ خاک اچھا ہو گیا یار۔ کدھر اچھا ہو گیا؟ میں نے کچھ اور پلان کیا ہوا تھا۔ جب ہم بہت ساری چیزیں بہت زیادہ پلان کر لیتے ہیں نا، تو اس کے بعد، کل انہاں جیکٹ بھی پائی سی، گرمی بھی لگ رہی سی۔ اچھا۔ اور بہت زیادہ ہم پلان کرتے ہیں نا، تو چیزیں تھوڑی سی ڈسٹرب ہو جاتی ہیں۔ تو یار، آج مزہ نہیں آیا، تو مجھے لگ رہا ہے میں یہ سرٹیفکیٹ واپس لے لوں۔ میں کہیا ادھروں نکل استاد، نیواں نیواں ہو کے۔ پتہ کوئی نہیں چلدا، اے چاہ بھی کنسن۔ بالکل۔ راجن نا جی۔ ہاں جی۔ پتہ ہی کوئی نہیں چلنا۔ انہاں نے تے بڑا دل ہے، منسٹر نال اس تے پی اے بھی ہوندا ہے، پی اے ہیپینس تے بھی ایک دلوا چھوڑو۔ ہاں، نہیں، پی اے دا ہیپینس دا نہیں، بلکہ اساں تساں پوری او بپی لہری لاساں انشاءاللہ، فکر نہ کرو۔ قاضی جی۔ جی، جی، آپاں او پیکج لینا مکے۔ اچھا۔ ہاں، چلاؤ، چلاؤ۔ پیکج میں چلاؤ، چلاؤ، چلاؤ۔ دیکھیے جناب، ہفتہ مسکراہٹ کیسے سیلیبریٹ ہوا۔ پر میں کہوں گا پروڈیوسر صاحب، آپ نے کیوی بھائی کا وہ نہیں دکھایا جو بوکے انہوں نے دیا تھا اپنا چیف گیسٹ کو، ماشاءاللہ، اور کل ان کے چہرے پہ بھی بہت مسکراہٹ تھی۔ بڑا مشکل سے کیوی بھائی ہنستے ہیں۔ بڑی عجیب سی ہنسی، جو ڈونگھی جی نا، کرڈی جی ہنسی۔ بندہ کہندا، یار اللہ معاف کرے، کیا ہو گیا کیوی بھائی؟ تساں مطلب ہنس رہے ہو یا طنز کر رہے ہو، کچھ ڈرا رہے ہو تسی؟ اور آج کل صاحب دی بھی ہنسی بہت تھوڑی جی سیریس ہو گئی ہے۔ اچھا، اچھا۔ وہ بھی جس ٹائم ہنسدے نا۔ گھٹ ہو گئی۔ نہیں، اسے تھوڑا جہا غصہ آ گیا۔ اچھا، اللہ خیر کرے۔ ہر بندے دا اپنا اپنا سینس آف ہیومر ہوندا ہے نا۔ مطلب، میں پریشان ہو جلنا کہ سر ہس رہے ہیں یا اس گلاں تے بس۔ کے ہو رہے ہیں؟ مٹی پاؤ، مٹی پاؤ۔ ہاں۔ اچھا، آپ جی تسی کوئی گل پہ کردے ہو؟ آخنی ہے، میں کہ چاچیاں کریکٹر سرٹیفکیٹ نہیں دتا نے۔ کریکٹر اس دا ہوسی۔ اچھا، اب اپنا دیسا نا کریکٹر سرٹیفکیٹ۔ ہاں نا۔ چنزیب چاچا، تساں کریکٹر سرٹیفکیٹ بھی ملسی، فکر نہ کرو۔ ویسے جیڑے او شروع شروع جیڑے فرسٹ فرسٹ آئے، انہاں بھی ایک ایک سرٹیفکیٹ مل جلے۔ بالکل ملسی جناب، اور کل ملیا جلیل نا سرٹیفکیٹ ملیا ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ پھر جناب عماد آ ملیا ماشاءاللہ، کے2 دے اُتے جتنا اس نے کم ٹائم وچ کم کیتا ہے، عماد ویل ڈن یار، زبردست۔ اور اس تو بعد اساں دے نعیم چمیاں۔ وہ تے چھٹی تے ہے، بیمار۔ چھٹی تے ہے، بیمار ہے نا، لیکن انہوں نے ہے تے ہے نا، بڑا زبردست۔ بالکل۔ اور پھر یاسر، اپنا نہیں، سوری، اپنا ایڈیٹر جڑے ہے، سجاد میر۔ سجاد ایڈیٹر، سجاد میر ہاں ملے ہے، ماشاءاللہ۔ اور تساں دے پتریے بھی ملے ہے۔ کیسا؟ اے نال تساں دے بیٹھے ہیں۔ ہاں، وہ تے منسٹر ہو گئے، منسٹر آف خوشیاں بننے۔ بابا جی، آپا جی بریک، آپا جی۔ فیر بریک ہے نا؟ ماہیے گاسن نا، لیکن بریک ہے نا جناب، بریکاں تو بعد اسی واپس آساں، کسی پاسے در نہ جلیو۔ نوشین بریک کرن لگی نے۔ جی، اسی جلساں بریک تے اور اے میلہ اسی طرح سجا رہسی۔ جلدی نال جلنے آں، بریک کننے آں، پھر واپس۔ خواتین و حضرات، ایک دفعہ پھر آپ کو ویلکم کہتے ہیں جی۔ اس وقت تھوڑا سا یہ تھا کہ ہمیں پتہ نہیں چلا، اور جو چنزیب چاچا تھے وہ شبیر بنے ہوئے تھے، اور نہیں، پہ گل کرنا۔ اور آپا جی، آپا جی، تساں دی موجودگی تو بھرپور فائدہ چاہنے ہیں۔ جی، جی۔ تساں حکم۔ اسی یہ چاہنے ہیں کہ تسی ساراں تو پہلے تے اساں ایڈوانس عیدی دیو نا۔ سبحان اللہ۔ کھونے آ کے پہاڑ تے نکلے چوہا۔ آپا جی، مائیے۔ الا مائیے، ہاں، مائیے ہو سکتے تے پھر عیدی شیدی والا کام ذرا نہیں، نہیں، مائیے مائیے عیدی دی شکل وچ۔ شکل دی وچ، ہاں، ٹھیک ہے۔ جی، جی، بالکل، بالکل۔ اچھا، آپا جی، اڑان مارکیٹنگ دے حوالے نال تھوڑی جیاں گلاں کرساں نا۔ اچھا۔ تے نوشین کول، چونکہ مارکیٹنگ ساری اج کل نوشین کر رہے ہیں۔ نہیں کرنی ہے برے۔ نہ، نہ، آپا، او کرسی نوشین تے پھر اس تو بعد تساں کولوں میں نے مائیے سننے نا۔ ٹھیک ہو گیا۔ پاپے کولوں پھر میں نے وگدی ندی دا پانی۔ پانی۔ ہاں جی، ہاں جی۔ جی، اڑان مارکیٹنگ نے اپنے کاروباری سفر کا آغاز 20 سال قبل کراچی سے کیا تھا۔ آج پاکستان کے طول و عرض میں پھیل چکی ہے۔ اڑان مارکیٹنگ بطور بلڈرز اسلام آباد، راولپنڈی، پشاور، نوشہرہ، مری، لاہور اور کراچی میں میگا پروجیکٹس کر رہی ہے۔ اڑان مارکیٹنگ کا مارکیٹنگ نیٹ ورک پاکستان بھر کے علاوہ UAE، برطانیہ، یورپ اور امریکہ تک پھیلا ہوا ہے۔ اڑان مارکیٹنگ معاشرے کے کم مراعات یافتہ طبقے کے لیے پروجیکٹس کر رہی ہے، تاکہ کم مراعات والے طبقے کو اپنی چھت اور کاروبار مل سکے اور ان کا لائف سٹائل بہتر بنایا جا سکے۔ اڑان مارکیٹنگ یہ کاروبار اپنی سماجی ذمہ داری سمجھ کر جاری رکھے ہوئے ہے۔ ماشاءاللہ۔ زبردست جی۔ اچھا، آپا۔ جی کراں۔ ٹھنڈی ٹھنڈی ہوا چلدی ہری پورے دروں آئی اس۔ اچھا، اچھا۔ جی۔ بھل گئے؟ نہ، بھلنی تے نہیں ہے خیر، لیکن میرے ذہن وچ یہ ہے کہ میرا خیال چل پرانی یاداں۔ نہ، نہ، تے پرانیاں، پرانیاں یاداں نوں جگا کے نا، خیر ہے۔ تھوڑے جی۔ لٹھے دی چادر کر چھوڑاں۔ گاؤ، گاؤ، آپا جیڑا تساں۔ لٹھے دی چادر اتے سلیٹی رنگ ماہیا، آبو سامنے، آبو سامنے کولوں دی رس کے نہ لنگھ ماہیا ہو۔ او میرے سر تے پھلاں دی کھاری۔ او جیو آپا۔ میرے سر تے پھلاں دی کھاری، ڈھولا آیا مل جا ہک واری، لٹھے دی چادر اتے سلیٹی رنگ ماہیا۔ آبو سامنے، آبو سامنے کولوں دی رس کے نہ لنگھ ماہیا ہو۔ او میرے کناں وچ، او میرے کناں وچ نچدے جھمکے وے، ماہی آ اک واری گھم کے، لٹھے دی چادر اتے سلیٹی رنگ ماہیا۔ آبو سامنے، آبو سامنے کولوں دی رس کے نہ لنگھ ماہیا ہو۔ جی، نوشین، تساں بھی ماہیے تے تساں بھی حق بندا، گاؤ تساں۔ جی۔ میں بھی ایک گاندی نال ساتھ دینی۔ ٹھیک ہو گیا۔ نہیں تے پھر میں پاپے والے پاسے تر جلاں۔ ہاں نا۔ پاپا جی۔ نہ، نہ، میں ماہیا سنا چھوڑنی ہے۔ اللہ، سناؤ، سناؤ آپا، وہی اللہ جی۔ ہری پورے دیاں داکھاں نے، ہری پورے دیاں داکھاں نے، بہوں چنگے لگدے او، گل کیڑی کیڑی آکھاں نے، بہوں چنگے لگدے او، گل کیڑی کیڑی آکھاں نے۔ وے کوئی بور پھلائی ہوسی، کوئی بور پھلائی ہوسی، ٹھنڈی ٹھنڈی ہوا چلدی، غازی دروں آئی ہوسی۔ واہ، واہ، واہ۔ ٹھنڈی ٹھنڈی ہوا چلدی، غازی دروں آئی ہوسی۔ او ہیرا لکھ سوا لکھ دا اے، ہیرا لکھ سوا لکھ دا اے۔ دھیاں والیاں دیاں رب عزتاں رکھدا اے۔ او کوئی بوٹے وے بھاگاں دے۔ واہ چنزیب چاچا جی۔ کوئی بوٹے وے بھاگاں دے، وکھرے وی جواب نہیں آ، وے ہزارے دیاں گراواں دے۔ واہ چاچا، کیا بات ہے۔ واہ، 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 واہ۔ جواب دو نہیں آ۔ پتر اناراں دے، دو پتر اناراں دے، ساڈا دکھ سن سن کے روندے پتھر پہاڑاں دے۔ بہت اچھے، بہت اچھے۔ بابا جی، کال ہے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ جی، غزالہ ملک کراچی تو بول رہی ہے، کیا حال چال ہے؟ وعلیکم السلام۔ ایہہ وی ساڈے پرانے کالر ہیں۔ جی، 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 غزالہ بھین جی، کیا حال ہے تساں دا؟ اللہ دا شکر ہے، بڑا مزہ آیا دیکھ کے، بہت دناں بعد آپا نظر آئی ہے، دل باغ باغ ہو گیا۔ ہائے، سبحان اللہ۔ جی غزالہ جی، میں بھی بڑی خوشی ہوئی کراچی تو آئے ہو، ماشاءاللہ۔ ہاں، بالکل، بالکل، میں انتظار میں ہاں، میں نمبر ہن ہی آیا سکرین تے، تے میں آکھیا ملاواں، گل کراں۔ اچھا، اچھا، بڑی مہربانی۔ آپا، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے، اللہ خوش رکھے۔ نے تے کے کردے ہو کراچی چ؟ کاروبار ہے کوئی یا سکول ہے یا گھر دے کم شم کردے ہو، کے کردے ہو؟ بس اساں دے ماں پیو شروع تو ہی کراچی دے رہے ساں، ہے تے اساں بیالے گھرانے دے ہاں۔ اچھا، اچھا۔ داتا مانسہرے۔ اچھا، کوئی فرمائش ہے آپا کولوں یا پاپے کولوں تساں دی؟ میری تے آپا کولوں فرمائش، بہت مزہ آیا ماہیے سن کے، ہور اگر سوہنی سوہنی جے سنا چھوڑے تے بڑا مزہ آسی۔ اچھا غزالہ جی، ہن ہی سنانے نے، ہن ہی سنانے نے۔ اللہ خوش رکھے نے، اللہ صحت دیوے نے، سلامتی۔ آپا اک ماہیا سنا چھوڑو، غزالہ جی نے آکھیا تے۔ کلے دو کلے جی، شاہی محل جی، مالمک روڈ جی، بیڈن روڈ جی، جاندا اے خالی جی، آ جاؤ ٹنگسالی جی۔ او مڑو مڑ تکدے او، ہائے، کیوں مڑو مڑ تکدے او، وے پاویں لکھ پردے کرو، ساتھوں لک نہیں سکدے او۔ بہت اچھے۔ وے لکنا ای تے پیندا اے، ہائے، لکنا ای تے پیندا اے، وے دل جدوں لگ جاوے، کدوں وس وچ رہندا اے۔ واہ، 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 واہ۔ دل جدوں لگ جاوے، کدوں وس وچ رہندا اے۔ بہت اچھے، بہت اچھے۔ جی، پاپا جی، کی سناسو؟ جو کچھ تسی فرمائش کرو گے۔ پاپا جی، تسی وگدی ندی دا پانی۔ وگدی ندی دا پانی انج جا کے مڑ نہیں آندا، جا کے جیویں جوانی۔ وگدی ندی دا پانی انج جا کے مڑ نہیں آندا، جا کے جیویں جوانی۔ وگدی ندی دا پانی جنیاں مسافراں نوں اج تک میں پار لایا، اللہ دی قسم اک وی تیرے جیہا نہ پایا۔ یا دل دی گل دس دے، اے تیری مہربانی۔ وگدی ندی دا پانی انج جا کے مڑ نہیں آندا، جا کے جیویں جوانی۔ وگدی ندی دا پانی۔ واہ واہ، کیا بات۔ جنیاں مسافراں میں اج تک پار لایا، انہاں چوں شبیرے اک وی واپس چاچا پھر مڑ کے آ گیا۔ گل کر رہے آں چاچا، چندیب چاچا، اے تساں جی ملاح ہوندے، انہاں ادھر کپ کو پر وہ بھی رکھنا سی۔ تساں نے انہاں دی کھڑلی لاہ چھوڑنی ہے۔ جی۔ یہ انہاں دے متعلق میں ایک ہے کہ تو قرار میرا، پیار میرے جانیاں، میں تینوں ایویں تے نہیں کول پئی بٹھانیاں۔ وہ تو قرار میرا، پیار میرے جانیاں، میں تینوں ایویں تے نہیں کول پئی بٹھانیاں۔ اوئے اوئے۔ تو میریاں کالیاں راتاں دی چاننی۔ ہائے ہائے، بابا، کی ہو گیا آج؟ ہائے اوئے اللہ جی۔ تو میریاں کالیاں راتاں دی چاندنی، ہو گئی تیری میری منگنی، ہو گئی تیری میری منگنی۔ ایہو پیار دیاں پیاریاں نشانیاں، میں تینوں ایویں تے نہیں کول پئی بٹھانیاں۔ اے تو قرار میرا، پیار میرے جانیاں، میں تینوں ایویں تے نہیں کول پئی بٹھانیاں۔ خواتین و حضرات، میں اس وجہ تو اٹھیا کہ کیمرہ مین وی سارے سے رہے۔ اچھا۔ میں آکھیا میں اٹھاں تاکہ اے وی ہلن۔ اور کیمرہ مین اساں دے کھلتے کس طریقے نال نے، تسی دیکھیو۔ جی، جی۔ اچھا، منظور اس طرح آ۔ اچھا، انمول۔ اچھا، اپنا بھٹی صاحب۔ مطلب سارے جامد ہوئے دے، میں کھلتے ہاں تے بھٹی صاحب انج ہے نا۔ جی، اچھا، یاداں اچ کھڑنا ہے نا تساں، یاداں اچ۔ میلہ ہے نا، K2 دا میلہ ہے، میلہ سجیا ہے۔ ہاں، بالکل۔ تے میں تساں پھر کھڑنا نا ایبٹ آباد۔ اللہ، جلاں۔ وینے ہو؟ جلاں۔ ود ونجاں۔ ہاں، جلنے آں۔ اچھا، ادھروں نے چھاچھی جڑے نا اساں نے، ماشاءاللہ، اللہ انہاں سلامت رکھے۔ چھاچھی اساں نے بہوں، جس وقت گل کرنے نے خوشی نے وچ ہوندے نا، ونجاں، او نہ کھڑا نے۔ اے خوشی۔ وینے آں نا، ایبٹ آباد ونجاں نا یارا۔ اللہ۔ ہاں جی۔ اور پھر جڑا ہے، مطلب، ماشاءاللہ، ہر ان کو بھی ڈفرنٹ اس میں ہے۔ پورے والے کس طرح آخدے؟ جی، کس طرح آخدے؟ آؤ وینے آں۔ آؤ وینے آں۔ آؤ وینے آں۔ تے پھر میرے جے بندے جڑے ہون تے او کس طرح آخدے؟ آؤ جلاں نا۔ اے جڑا ایبٹ آباد وچ آخدے نا۔ ہاں۔ آؤ جلدے آں۔ ہاں، آؤ جلدے آں۔ تے پنڈی دے کیا کہنے؟ پنڈی۔ اچھو نا ماڑے نال او۔ اچھو نا اک پیالی پلاواں نے چاہ نی۔ اچھا، پھر پشاور دی ہندکو ہے۔ اچھا۔ میں نے کہیا، بھائی جان، میں نے کہیا، قہوہ وی تیار ہے تے نال ایبٹ آباد سے گڈی وی تیار ہے۔ آؤ جانے۔ آؤ۔ تو جناب، خواتین و حضرات، لے کے چلتا ہوں آپ کو ایبٹ آباد۔ وہاں پہ نعیم چونگیہ صاحب نے ایک پیکج آپ لوگوں کے لیے تیار کیا ہے، فٹ بمباٹ قسم کا ہے۔ وہاں پہ آپ دیکھیں گے مشی خان کو، علی طاہر کو، اور پھر K2 کے جلال بابا آڈیٹوریم میں آج سے کئی کئی سال پہلے آپ کے لیے شو بنا تھا۔ 10 سال۔ اور آپ دیکھیے یہ 10 ایئرز بیک۔ بڑا زبردست ہمارا چھوٹا بھائی ہے۔ نال اینی ہے۔ اینی تھی ساتھ میں۔ خواتین و حضرات، یہ میلہ سجا ہوا ہے، یہ سجا رہے گا آپ کے لیے۔ یہ میلہ انشاءاللہ پیر اور منگل اسلام آباد سے ہوگا، بدھ یہ پشاور سے ہوگا، اتوار یہ آپ کو دبئی سے ملا کرے گا۔ اس میلے میں یادیں ہوں گی، باتیں ہوں گی، اور ہم آپ کو آہستہ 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 لے کے چلیں گے K2 کی سالگرہ کی طرف، عید کی طرف، اور پھر یہ خوشیاں سمیٹے سمیٹی نہیں جائیں گی۔ آج کی ٹرانسمیشن میں ہمارے ساتھ تعاون رہا ہے اڑان مارکیٹنگ کا، اور ان کے بارے میں نوشین۔ نوشین کیا کہتی ہیں؟ جی، نوشین۔ اڑان مارکیٹنگ معاشرے کے کم مراعات یافتہ طبقے کے لیے پروجیکٹس کرتی ہے تاکہ کم مراعات والے طبقے کو اپنی چھت اور کاروبار مل سکے اور ان کا لائف سٹائل بہتر ہو سکے۔ ویری گڈ۔ یعنی کہ کم آمدنی والے، جنہاں دی آمدنی ذرا گھٹ ہوئے نا، انہاں واسطے اڑان جڑا نا، او چنگا اڑان۔ میرے واسطے ہوسی کوئی کوٹھا شوٹھا؟ تساں واسطے انہاں نے انشاءاللہ 3 گز آلی کوٹھڑی بنائی۔ او تسی اڑان مارکیٹنگ۔ انہاں واسطے کوٹھا نہیں، کوٹھڑی بنائی۔ کوٹھڑی۔ کوٹھڑی بنائی ہے، جیسے تساں انشاءاللہ تعالیٰ میرے نال ہی رہسو۔ اساں نے کوٹھڑی جلدی شفٹ ہو جانا، فکر نہ کرو۔ جناب پاپا جی، thank you very much for coming جی۔ مزہ آ گیا اج دی K2 دے میلے دا۔ تسی آئے ہو تے میلہ سج گیا، دل باغ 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 ہو گیا۔ نوازش، کرم، شکریہ، مہربانی، مجھے بخش دی آپ نے زندگانی، نوازش، کرم، شکریہ، مہربانی۔ میں اس وجہ تو تساں کولوں خدا حافظ نہیں کرنا ہونا۔ نوشین، thank you very much. آپ کا بھی بہت شکریہ اور دیکھنے والوں کا بہت شکریہ۔ اور میں یہی کہوں گی کہ کے2 نے ہمیشہ ہر ایونٹ پہ، ہر خوشی کے موقع پہ اسی طرح میلہ سجایا ہے اور اس میلے میں ظاہر ہے ہم سارے ساتھ ہوتے ہیں، تو ہم چاہیں گے کہ ہماری جو آڈینس ہے، چاہے ملک کے کسی بھی کونے میں ہے، ملک سے باہر ہے، وہ بھرپور حصہ لے۔ Thank you very much. آپا جی، تساں نا بہت بہت شکریہ۔ ملک جی، میں بھی تساں دا بہت بہت شکریہ ادا کرنی آں۔ مچ مچ شکریہ۔ مچ مچ شکریہ تساں دا۔ میں آخنی آں کہ اج اے تے دل باغ باغ ہویا کہ تسی لوکاں زبردستی ہساندے ہو۔ اے او پروگرام ہے کہ آٹومیٹکلی ہاسا آوندا، اس وچ گنجائش نہیں ہوندی۔ بس چنزیب چاچا بیٹھے نا، دیکھ کے ہنسی آ جاندی۔ اللہ دی قدرت آن، اسی واسطے۔ جی۔ جی۔ بہت شکریہ آپا جی، تساں آئے ہو۔ تے اللہ دی ذات سلامت رکھے نے۔ تے چنزیب چاچا، جی، جی۔ تساں دا بھی شکریہ، تسی بیٹھے رہے ہو اتنی دیر۔ کیوں؟ نہیں، شکریہ کہ آئے ہو۔ واٹس ایپ میسجز میرے پاس بہت زیادہ۔ میرا گھر ہے، میری جند تے میری جان ہے، تے میں کدھر جلساں؟ ابے دا مال۔ او تے ایویں بھی تساں ساہ نہیں، ہن تسی کدھر جلسو؟ اصل ہے، ہاں؟ نہیں، میری گل سنو، ابے دا مال سنو۔ یہی سمجھ کے نو۔ ہاں چاچا، اس آکھیا مائے مر گئی، جسی گھرے تے کر گئی، ہن تسی اسی گھرے تے کدھر جلسو؟ میرا ایک گھر ہے، اوڑھنا بچھونا، اڑان مارکیٹ میری یہی ہے۔ اچھا، ٹھیک ہے۔ جی، خواتین حضرات، ٹائم ہمارے پاس میرے خیال میں بالکل ختم ہے جی۔ اور کیا ہے پروڈیوسر صاحب؟ ختم ہو گیا جی۔ میں وائنڈ اپ جہاں سے شروع کیا تھا میلہ، جس جگہوں سے شروع کیا تھا میلہ، اسی جگہ پر جا کر اختتام پذیر کرتے ہیں۔ یہ میلہ انشاءاللہ تعالیٰ کل بھی سجے گا، کل پشاور سے سجے گا اور پھر اتوار والے دن دبئی سے سجے گا۔ آپ نے اس میلے میں بھرپور حصہ لینا ہے۔ واٹس ایپ میسجز ہیں، کالز ہیں، اور پھر آپ لوگوں کے ساتھ لائیو انٹریکشن کے علاوہ وہ یادیں ہیں، وہ باتیں ہیں جو اس میلے میں دکھائی جائیں گی۔ جب میلے میں بندہ جاتا ہے، پنگوڑے ہوتے بیٹھتا ہے، تو اس کے بعد آپ دیکھیں کہ جھوٹے اس کو کتنے مزے مزے کے آتے ہیں۔ اجازت دیجیے، انشاءاللہ تعالیٰ کل آپ سے ملاقات ہوگی پشاور سے جی۔ اپنا ڈھیر سارا خیال رکھیے گا۔ جاتے جاتے ہم سب مل کر ایک ہی بات کریں گے جی، پاکستان زندہ باد!